مرحمت برادرها حرکت میکنه منیسه رقم را میگیریم. خوشمنده ترینکک تاجیکی مرحمت حرکت میکنه. شعرهای نرم مرحمت برادرها حرکت میکنه منیسیم رقم را میگیره 300 روبل نرخی رقم پریز از 800 روبل. شعرهای نری حرکت برادرها جون مرحمت بفیره نف سرداده بفیره گل میکنه. شعر بچه حرکت که بنویس جوتا زنید کن. یا رقم 300 روبله بگیریش 1800 روبله. خوشمند ترینکه باشی مرحمت شعر بچه بنویس جوتا بگی. کار پایم را تکم دا تپا بیا اصلا خیمونه پایان دا بفکر. شعرهای نرم مرحمت برادرها 1 2 3 4 5 6 7 همه رقم خالیه. خوشمنده ترینکه تاجیکی افیده نو سرداده افیده گرم میکنه. افیده نو سردادگی افیده گرم میکنه. خلاصه گه برادرها جون حرکت میکنه فقط منویسه یا دست گیریم مخش میکنم دلش از بود یا پچه میشه شعرهای نه بنویس جو طبیعی شعر بچه هم بنویس جو طبیعی تمام اسوش حلق حرکت که شعر بچه حرکت که بوزی عقیب نمونی پروسه. شعرهای نرم مرحمت خوشمندم منویسیم. دیگه حرکت یا حرکت میکنه منویسه رقم را میگیریم. شعرهای نرم مرحمت 300 روبل نرخی رقم پریز از 1800 روبله. حرکت میکنه شعرهای نرم مرحمت خوشمند باشه بنویسه رقم را بگیره که هرترم میکشم. شعر بچه ها مرحمت حرکتش منیم حرکتش منیم میگیریم 1 2 3 4 5 6 7 خوله 300 روبل نرخی رقم پریز از 1800 روبله. خوشمند باشه شعر بچه ها بنویس. ذرهست که جا تا ذهنت کنم میزنه که برابر جمهور ما شد چی حرکت که شعرهای نری ایک تا هفته خوله مرحمت آوان شد شعرهای نری حرکت برادرها شعرهای نری حرکت چه مکنه برادرها منویسه رقم را میگیره. خوشمنده مرحمت
چرا یک تو هفته خلا افیران هم سر بوده مرحبا افیران هم سر بوده اگه برادرای جون من نویسه فقط رقم را میگیرم یا حرکت یا دستگیری شهرانر یک تو هفت خدا مرحمت بکنم یک دو سه چهار پنج شش هفته من نویسه خوشمندم مرحمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمند باشه شهر بچه بنویس جو تا بگی شعرهای در مرحمت برادرای جان بنویسه حرکت بکنه بنویسه رقم را میگیرین کرته را میکشه مرحمت 300 روبل نرخ کرته پریز 1800 روبل شعرهای در مرحمت حرکت میکنیم برادرای جان مرحمت شعر بچه بیوشید در حرکت که یک تو خلیه شعر بچه بنویس یا تزاینید که دلچ بازی را سر کنیم ای دور با دوربین نگاه نکه شعر بچه پیش بیا رقم را شکار کن حرکت میکنیم یک تو خلیه شعرهای نر خوشمند باشه بنویسه رقم را بگیره 300 روبل نرخی رقم پریز 1800 روبل شعر بچه های پوده دینک شعر بچه بنویس حرکت بکنیم برادرای جون مرحمت شعر بچه یه حرکت مرحمت شعر نر مرحمت منوشم یه حرکت میکنه منوشم رقم را میگیریم شعر بچه خوشمنده چرا اینکه تو که مرحمت منوشم رقم را میگیریم شعرهای نر یه حرکت برادران 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند باشه مرحمت شعر نر یه حرکت برادران خوشمندم مرحمت برادران یک تا هفته خوده یه حرکت برادران
خوشمندات رنگای طوری که حرکت میکنه. شعرهای نری حرکت شعر بچه ها 300 روبل نرخ کرده پریز 1800 روبل. شعرهای نری حرکت برادرای جان مرحمت خوشمندای ترنکای تاجیکی. شعرهای نری حرکت میکنیم برادرها مینویسیم رقم را میگیریم 300 روبل نرخ کردش پریز 1800 روبل. حرکت میکنیم شعرهای نر خوشمند باشه بنویسیم. شعر بچه های حرکت برادرای جان مرحمت. سلام علیکم 4 و 5. شعرهای نر مرحمت برادرها 1 2 3 6 7. شعرهای نری حرکت برادرها جان این واتساپ چه خوبه کد چند بزرده سر نمیده جان کد چند شعرهای نری حرکت برادرها جان 5 نفریم 1 2 3 6 7. لبه آها شعرهای نر 1 2 3 6 7 مرحمت میکنیم مینویسیم 5 نفریم شعرهای نر یه حرکت. یه حرکت شعرهای نر خوشمند باشه مرحمت. پنج نفریم 1 2 3 6 7 مینویسیم. شعرهای نری حرکت برادرها حرکت میکنیم شعر بچه ها مرحمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبل 1 2 3 6 7 خلیه مرحمت میکنیم 5 رقم دیگه دم بنویسیم. شعر بچه ها خوشمند باشه مرحمت کنیم.
خواهشمندای ترینکای تاجیکی حرکت چه برادرو. شروع نری حرکت برادرو می نویسین رقم میگیریم. خواهشمند باشه مرمه 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یه حرکت 1 2 3 6 7 شروع نری حرکت چه برادرو می نویسین. حرکت بکنه شروع نر خواهشمندان. 1 2 3 6 7 یه حرکت برادرای جان می نویسین. خواهشمندا حرکت بکنیم برادرها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل مرمه. یه حرکت 1 2 3 6 7 مرمت بکنیم می نویسین شروع نه رقم را میگیریم کمتر را میکشیم. یه حرکت برادرای جان مرمت خواهشمنده ترینکای تاجیکی. حرکت میکنه می نویسیم برادرها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. خواهشمند باشه شعر بچه مرمت بنویسیم. شروع نری حرکت برادرها جان 1 2 3 6 7 حرکت میکنه میفیره نو سرداده میفیره گر میکنه مرمت شعر بچه ها. شروع نری 1 2 3 6 7 برادرای جان یه حرکت 1 2 3 6 7 خواهشمند باشه حرکت برادرها.
شعرهای نرم علامت برادرها حرکت میکنیم نویسیم رقم را میگیریم 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یا حرکت برادرای جان علامت 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خواهش من باشه شعر بچه حرکت که بنویس زیادتر بگی. یک ده سه شش هفته مرمت برادرای جان یا حرکت. یک ده سه شش هفت. یا حرکت چه برادرای جان بنویسه رقم را میگیره. برادرای جان حرکت میکنه یک ده سه شش هفته بنویسه. شعرهای نر یک ده سه شش هفت. شعرهای نر یک ده سه شش هفته حرکت میکنه. یا حرکت شعرهای نر. شعر بچه ها حرکت میکنه یک ده سه شش هفته بنویسه رقم را میگیره. خواهش من باشه مرمم. شعرهای نر یک ده سه شش هفت. برادرای جان یه حرکت شعر بچه ها افیره نفسر بودیم. افیره گرم میکنیم. شعرهای نر خوشمنده ترینکن 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوشمند باشه شعر بچه بنویس جا طبیعی بازی را سر کنیم و تماشا کردن هیچ کس صاحبه هیچی نمیشه. شعرهای نر مرمم. خوشمند باشه شعر بچه بنویس جا طبیعی. شعرهای نر یه حرکت برادرای جان یه حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم یک ده سه شش هفته مرمم. شعرهای نر یه حرکت برادرو. شعر بچه ها یک ده سه شش هفته میگیریم کرتر هم میکشیم
300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوش من باشی شعر بچه ها بنویز جبتر بگی. مرحمت برادرای جون 1 2 3 6 7. شعر بچه های حرکت میکنه منویسه رقم را میگیریم. برادرای جون مرحمت خوشمند و حرکت میکنه. شعرهای در 5 نفرم 1 2 3 6 7 مرحمت میکنه بنویسه رقم را میگیریم. شعرهای نه یه حرکت برادرها. شعرهای نر 1 2 3 6 7. شعرهای نر 1 2 3 6 7 مرحمت. شعر بچه ها حرکت میکنه بنویسه رقم را میگیریم. خوشمند و ترینکای تاجیکی مرحمت. برادرای جون حرکت میکنیم مفیده نو سرداده مفیده گر میکنیم 1 2 3 6 7 یه حرکت چه خوشمندای حرکت برادران 300 روبل نرخی رقم پریز 1800 روبل مرحمت. شعر بچه ها منویسیم رقم را میگیریم کرتا را میکشیم مرحمت. یه حرکت چه برادران خوشمندای ترینکای توجیکی 1 2 3 6 7 5 رقم دیگه در نخونه ایستا نتونیم شعروی نه منویسیم 5 رقم دیگه را میگیریم ادمی گپچه بشیم. شعرهای نر یه حرکت میکنه منویسیم 1 2 3 6 7. شعرهای نر یه حرکت برادرای جون مرحمت. شعرهای نر یه حرکت برادران 1 2 3 6 7 برادران خواب نمیکنیم حرکت میکنیم بنویسیم برادران رقم را میگیریم. شعرهای نر حرکت میکنیم خوشمندو 1 2 3 6 7.
یک دو سه شش هفته میگیریم کارتر را میکشیم. خواهشمندان مرحمت میکنیم برادران. شروع نری حرکت برادرای جان 300 روبل نقد کرده پریز 1800 روبله. مرحمت خواهشمندان ترینکای تاجیکی. یک دو سه شش هفته مرحمت. شروع نه 5 رقم دیگه در مرحمت میکنیم. یک دو سه شش هفت. خوشمند باشه شیر بچه بنویس جو تبگی برادر. دور با دوربین نگاه نکن شیر بچه بیا پیش کار کن. حرکت میکنه شروع نه مرحمت. شروع نری حرکت برادرای جان مرحمت. شروع نری حرکت برادرای جان مرحمت. خوشمند باشه بنویس. شهر بچه ها مرحمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکت میکنه. فقط بنویسین رقم را میگیرین شروع نه کارتر هم میکشین. افیل نو سرداد مرحمت. شروع نه 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. خوشمندای ترینکای تاجیکی حرکت. شهر بچه های حرکت میکنیم. یک دو سه شش هفت تا میگیریم کارتر هم میکشیم. 300 روبل نرخ کارتر پریز 1800 روبل. خوشمند باشیم مرحمت. برادرای جان مرحمت. یک دو سه شش هفت. شروع نری حرکت برادرای جان بنویسین رقم را میگیریم. 5 رقم دیگه خالیه. یک دو سه شش هفت.
شعرهای علی حرکت و رو حرکت میکنه بنویسین رقم را میگیرین شعرهای 300 روبل نرخی کرده پریز از 800 روبل 1 2 3 6 7 مینویسین شعرهای نر یه حرکت 5 رقم دیگه 1 2 3 6 7 شعرهای نر یه حرکت 1 2 3 6 7 1 2 3 6 7 شعر بچه ها یه حرکت 1 2 3 6 7 مینویسین حرکت میکنه شعرهای نر خوشمندو یه حرکت سلام شده چه یک گیر چی سلام شده چه اکه میشه 34 یک گرفتم اکه که میشه 34 اکه جام پول پارتو رقم 2 3 6 7 2 3 6 7 شعرهای نر یه حرکت میکنه 2 3 6 7 شعرهای نر یه حرکت میکنه 2 3 6 7 مرمت خوشمندم شعرهای نر 2 3 6 7 شعرهای نر 2 3 6 7 مرمت حرکت که شعر بچه بنویس یه حرکت که بنویس که شعر بچه رقم را میگیرم مرمت شعرهای نر حرکت میکنه مینویسین رقم را میگیره 2 3 6 7
شعر نرمارم ده سه شش هفت. شعر نر حرکت میکنیم رقمی هفت اکه رم لحمون اکه رم جخ شما دمکم 300 روبل پرتاکه رقم 6 شعر نر ده سه هفت ده سه هفت مرمه شعر نر ده سه هفت سه رقم اکه رمون گجا شدی اکه اکم تا نگرفتی اکه ده سه شش هفت مرمه 5 نفر شعر نر ده سه شش هفته مرمه بکنیم حرکت میکنیم شعر بچه ها شعر نر یه حرکت میکنیم برادرها جمعه نویسین رقم او را میگیریم سلام اکه میرزا شریف و علیکم سلام اکه خوش آمدی اکه ده سه شش هفته مرمه ده سه شش هفت خوشمندا برآمد میکنیم شعر نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبله شعر نر یه حرکت اکه میرزا شریف بیا یکان رقم گیریم اکه که میرزا شریف کجا رفتی اکه شعر نر ده سه شش هفته مرمه ده سه شش هفت شعر نر یه حرکت برادرها مرمه ده سه شش هفت یه حرکت شعر بچه ها یه حرکت بکنیم ده سه شش هفت همه نویسیم خوش من باشه شعر بچه ها مرمه
شعرهای نرده 3 6 7 مرمت میکنه. شعر بچه ها منویسه رقم رو میگیره. شعرهای نری حرکت برادرای جان مرمت خوشمند باشه حرکت کنه بنویسه جاتون بگیره. شعر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوشمنده ترینکه تاجیکی 2 3 6 7 خالیه حرکت میکنه. شعر بچه های حرکت برادرای جان منویسه رقم را میگیره. ده 3 6 7 یه حرکت برادرای جان. شعرهای نر ده 3 6 7 4 رقم دیگه آدم بزیر از ادشکه کردستین. شعرهای نر شعرهای نر یه حرکت بچه های چه منویسه. شعرهای نر مرمت ده 3 6 7 برادرو یه حرکت میکنه میگیره کارتر هم میکشه برادرای جان. 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خوشمند باشید ده 3 6 7 بنویس مرمت. شعرهای نر یه حرکت برادرای جان. شعرهای نر یه حرکت برادرای جان مرمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبل ده 3 6 7 خوشمند مرمت بکن به نوی جو تا بگی شعر بچه. شعرهای نر یه حرکت برادرای جان. خوشمندم مرمت میکنه منویسه رقم ها را میگیره بچه ها چه. یه حرکت ده 3 6 7 شعر بچه ها یه حرکت ده 3 6 7 مرمت. شعرهای نر خوشمند باشه بنویسه جاتون ها بگیره بازی را سر کنه.
یک şu anda yak 300 dakika بگیریش یک 800 یک карта اینمی рақами мақсад мисолакам акай диловар 300 рублай призиш 1800 рублай я рақам 300 рублай мақсад рақам бигири 600 рублай агар рақами баланд омад акаҷон резка бигириш ҳама гиримери я тапарт пули дига макини KFC mi? KFC خوشمند باشی حرکت که بنرسکه O که karta ya karta 300 ruble no. شعر بچه ها حرکت 3 6 7 6 3 مرحمت بنویسه شعرهای نه رقم را میگیرین کفتر هم میکشه شعرهای نه 3 6 7 5 نفره حرکت میکنه شعر بچه ها 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خوشمند و مرحمت ده سه شش هفت کتاب را بگو شعرهای ناری حرکت ده سه شش هفت مرحمت شعر بچه ها حرکت میکنیم بنویسیم رقم ها را میگیریم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل شعر بچه ها حرکت بکن جو تا بگه که Çok konuşmamlar. Ay duruyor da durgun mu? شعرهای نار حرکت میکنیم بنویسیم برادرای جون یه حرکت چه خوشمنده ترینکای تو چکی حرکت که شعر بچه بگید دلشی بازی را تماشا کن چهار رقم دیگه در برادرو یه نمروی زدش که اکی شعرهای ناری حرکت برادرو حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم برادرو جون ده سه شش هفت یه حرکت چه برادرو جون حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم شعرهای ناری حرکت ده سه شش هفته ده سه شش هفته مینویسیم Şeylerle hareket mekanına gireyim hamura. Şeylerle hareket mekanına gireyim hamura. Düz şaşaf yani. ده سه شش هفته برادرای جون مرحمت بنویسیم
شروع نه حرکت میکنیم رقم رو هم 2 3 6 7 خلی می نویسیم میگیریم بازی را سر میکنیم. مقدار رو حرکت میکنیم می نویسیم بازی را سر میکنیم. یه حرکت برادرای جون 300 روبل نرخی کرده پریز 1800 روبل شهر بچه خوشمند باشی حرکت که بنایز جو تابگی وزیر سر کنه. یه حرکت برادرای جون مرمت 2 3 6 7 حرکت میکنه شهر بچه ها 300 روبل نرخی کرده پریز 1800 روبله خوشمندا مرمت میکنه می نویسین رقم را میگیرین کارتر هم میکشیم 2 3 6 7 می نویسیم. شعرهای نریه حرکت برادرای جون بچه چه رقم 2 3 6 7 مرمت میکنیم می نویسیم رقم را میگیریم. شعرهای نریه حرکت برادرای جون مرمت خوشمندا 2 3 6 7 مرمت 2 3 6 7 می نویسیم شعر پلنگو. شعرهای نر حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم. شعرهای نر 2 3 6 7 مرمت 2 3 6 7 مرمت میکنه شعر بچه ها می نویسین رقم را میگیرین. شعرهای نر 300 روبل نرخی کرده پریز 1800 روبل. خوشمند باشی شعر بچه بنایز جو تابگی برادر کرده را بکشین. شعرهای نری حرکت برادرای جون مرمت خوشمندا می نویسین رقم را میگیریم. 2 3 6 7 مرمت شعر بچه های حرکت بچه های چه 2 3 6 7 می نویسین 2 3 6 7 شعرهای نریه حرکت برادرای جون می نویسین رقم را میگیریم. حرکت میکنین 2 3 6 7 مرمت شعرهای نریه حرکت برادرای جون مرمت برادر رو حرکت میکنیم 2 3 6 7 می نویسیم. شعر بچه های حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم. 2 3 6 7
شعر بچه ها مرحمت ده سه شش هفته حرکت میکنیم. یه حرکت میکنیم این ایسه مرادارو جون کفتر هم میکشیم. شعر بچه ها مرحمت میکنیم حرکت میکنیم این ایسه رقم را میگیریم. شعر این حرکت میکنیم برادارو جون مینویسیم. ده سه شش هفت برآمد برادارو مینویسیم رقم را میگیریم کفتر هم میکشیم. شعرهای در یه حرکت برادارو جون مرحمت. ده سه شش هفت یه حرکت برادرای جون ده سه شش هفته. شعرهای در یه حرکت. شعرهای نری حرکت چه برادرای جون منویسین رقم را میگیریم. ده سه شش هفت مرحمت برادرو خب کده ایستادیم هم اولی فیرکو یه ساعت افیر شده هیچ کلام نویسد. برادرو کم کم بنویسه و خوی ای بای سلام علیکه یکم چند بنویسه بدونیم که در اینجا آدم هسته. شعر بچه ها مه نشه حرکت کنین. ده سه شش هفته بگیریم. ده سه شش هفت مرحمت. شعرهای نری حرکت برادرای جون مرحمت. شعرهای نری حرکت برادرای جون. شعرهای نر مرحمت. ده سه شش هفت شعرهای نری حرکت برادرای جون مرحمت بکنیم بنویسین رقم را میگیریم. شعرهای نر 300 روبل نرخی کرده پریز 1800 روبله. خوش من باشی مرحمت. شعر بچه بنویس. شعر بچه ها مرحمت برادرای جون. شعرهای نری حرکت چه برادرای جون. ده سه شش هفت
حرکت میکنه شعر بچه ها می نویسه رقم ها را میگیریم. شعرهای نرم مرمت 300 روبل نرخ کرده پریز 1800 روبله. شعرهای نری حرکت برادرای جان مرمت. رقم ده 3 6 7 برادر و 5 نفر میشینه میگو که در حرکت میکنیم منسیم برادرای جان رقم ها را میگیریم. ده 3 6 7 برادرای جان یه حرکت شعر بچه ها نرتان بینیم حرکت میکنیم منسیم. شعرهای نری حرکت برادر و حرکت میکنیم منسیم رقم ها را میگیریم. شعر نرد 3 6 7 منویسیم برادرای جان مرمت. شعر نر مرمت ده 3 6 7 یه حرکت چه برادرای جان 300 روبل نرخی کرده پریز 1800 روبله. یه حرکت چه ده 3 6 7 مرمت ده 3 6 7 یه حرکت میکنیم منویسیم برادرها رقم ها را میگیریم 300 روبل نرخی کرده پریز 1800 روبله. شعرهای نر حرکت میکنیم منویسیم برادرای جان. شعرهای نر مرمت ده 3 6 7 شعرهای نری حرکت برادرای جان مرمت. الله بتقل الله بت قبل سایت غیر آزمون گوشم.
شعرهای نرده 3 6 7 نویستن بگیریم برادرها. ایزو نمیکشیم. شعر بچه ها من عمل میکنیم حرکت میکنیم منویسیم رقم رو میگیریم حرکت که شعر بچه حرکت که شعرهای نر حرکت میکنیم منویسیم رقم رو میگیریم 300 روبل نرخ کرده پریز از 800 روبل مرحمت شعر بچه ها یه حرکت دارو جون شعرهای نر مرحمت برادرها 2 3 6 7 شعر بچه ها 2 3 6 7 می نویسیم 2 3 6 7 یه حرکت بچه ها چه خوشمنده ترینکه توجیگی حرکت میکنه شعرهای نه شعرهای نر یه حرکت برادرها جون مرحمت خوشمنده ترینکه توجیگی شعرهای نر مرحمت 2 3 6 7 2 3 6 7 میگیریم شعرهای نر یه حرکت بچه ها چه شعرهای نر یه حرکت چه برادرها جون 300 روبل نرخی کرده پریز 1800 روبله مرحمت شعرهای نر می نویسین رقم ها میگیریم شعرهای نر یه حرکت برادرها جون مرحمت شعرهای نر مرحمت
موزه. شعرهای نرم مرحمت برادارو یا حرکت شعرهای نرم من نگاه کردن خانم پر نمیشم برادارو یا مرحمت بکنیم شعرهای نرم یا حرکت خوشمنده ترینکای تولیدی 300 روبل نرخی رقم پریز 1800 روبل یه حرکت برادارا جون مرحمت 5 نفرم شعرهای نرم 2 3 6 7 می نویسیم 2 3 6 7 شعر بچه ها مرحمت بکنیم 5 نفرم می نویسیم رقم او را می گیریم شعرهای نری حرکت برادارو جون حرکت میکنیم می نویسیم رقم او را می گیریم کمتر هم میکشیم شعر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشه شعر بچه دست روش نمونویس شعرهای نری یه حرکت میکنیم برادارو جون می نویسیم رقم او را می گیریم خوشمنده مرحمت 5 نفر می نویسیم برادارو پروستاتک تماشا نمیکنیم حرکت میکنیم شعرهای نری حرکت برادارو جون مرحمت خوشمند باشه بنویسه شعرهای نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل رقم 2 3 6 7 خوده برادر رو چور کسیم رقمی 2 3 6 7 خودم میگیریم می نویسیم بودی را سر میکنیم یه حرکت میکنیم برادر رو می نویسیم شعر بچه ها حرکت میکنیم می نویسیم بودی را سر میکنیم نرخی رقم 300 روبل دیگش 1800 خوشمنده 2 3 6 7 مرحمت 2 3 6 7 خوشمند باشه مرحمت خوشمنده حرکت میکنیم میگیریم می نویسیم شعرهای نری حرکت میکنیم برادارو جون 300 روبل نرخی رقم پریز 1800 روبل برادر رقم های 2 3 6 7 مونده میگیریم می نویسیم حرکت میکنیم بودی را سر میکنیم شعرهای نری حرکت برادارو جون می نویسیم خوشمنده ترینکای توجیکی 300 روبل نرخی رقم پریز 1800 روبل
مرحمت بکنین شعرهای نرم بنویسین رقم را بگیرین خوشمند باشه شعر بچه بنویس جو طبقی بزرگ را سر کنین بشنم نگاه کدایی میمونم برادر یه حرکت میکنیم بسیار از سر میکنیم رقم را بگیریم هوشمندو شعرهای در یه حرکت برادران بنویسین رقم را بگیریم کرتر هم بکشیم 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمند باشه نویسه شعرهای نرم روزی را سر کنین مرحمت خوشمندای ترینکای تاجیکی دو سه شش هفت در مرحمت میکنیم برادرای جان یه حرکت میکنیم برادران بنویسه رقم را میگیریم شعر بچه ها حرکت میکنیم میگیریم رقم را بسیار از سر میکنیم یه حرکت شعرهای نه خوشمندای ترینکای تاجیکی حرکت میکنیم فقط مینویسیم 300 روبل نرخی رقم پریز 1800 روبله شعر بچه های حرکت میکنیم می نویسیم خوشمند و رقم 237 بوله میگیریم بودی را سر میکنیم یه حرکت شعر بچه ها مرحمت خوشمند باشه شعرهای نرم بنویسه رقم را بگیره موضوع را سر کنه بشینه تماشا کردن شعرهای نرم مرحمت خوشمندا یه حرکت برادرای جان مرحمت میکنه بنویسه رقم را میگیره دو سه شش هفت 5 نفر مرحمت 5 نفر حرکت میکنه شعر بچه ها یه حرکت شعرهای نرم خوشمندا بنویسه رقم را میگیره 5 نفره یه حرکت شعرهای نرم خوشمندا 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشه شعر بچه بنویس جا طبیعی بازی را سر کنه برادر رقم را میگیریم بودی را سر میکنیم شعر بچه ها بنویسیم 237 بوله شعرهای نقلی حرکت برادران خوشمندا بنویسن رقم را میگیره برادران 300 روبل نرخی رقم پریز 1800 روبله 5 نفر ده سه شش هفت بنویسین 5 نفره شعرهای نه ده سه شش هفت مرحمت میکنه برادرای جان شعر بچه های حرکت میکنیم میگیریم 237 بوله یه حرکت میکنیم میگیریم بودی را سر میکنیم شعرهای نقلی حرکت برادرای جان مرحمت
دو سه شش هفته می نویسین رقم ها را میگیریم شهر بچه ها. 300 روبل نرخی رقم های پریز 1800 روبله. شهر بچه ها یه حرکت دو سه شش هفته می نویسین. یه حرکت برادر جون 300 روبل نرخی رقم های پریز 1800 روبل مرمه. خوش من باشه شهر بچه ها بنای زیادتر بگیر. شهرهای نرم مرمت حرکت میکنه. دو سه شش هفته حرکت میکنه می نویسین رقم ها را میگیریم. کرتر هم میکشین شهرهای نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. شهر بچه های حرکت میکنه می نویسین شهرهای نر. حرکت میکنه دو سه شش هفته می نویسین. دو سه شش هفته یه حرکت برادر جون برمه. شهرهای نر یه حرکت برادر جون می نویسین. دو سه شش هفته میگیریم رقم را کرتر هم میکشیم برادر جون برمه. 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یه حرکت شهرهای نر خوشمندم مرمت میکنه می نویسین. برادر یه حرکت میکنه می نویسیم رقم ده سه شش هفت فوله خوشمندا می نویسیم بودی را سر میکنیم. مرمت شهرهای نر برادر جون حرکت میکنه می نویسین. خوشمنده ترینکه توجیکی یه حرکت چه. حرکت میکنه می نویسین رقم را میگیرین. دو سه شش هفت فولیه. شهرهای نر مرمت دو سه شش هفته می نویسین. حرکت میکنیم خوشمندا ده سه شش هفته می نویسیم بودی را سر میکنیم. یه حرکت کنیم برادر حرکت میکنه شهر بچه ها مرمت خوشمند باشه 300 روبل نرخی کرده پریز 1800 روبل. مرمت خوشمنده ترینکه تاجیکی. یه حرکت میکنیم برادر می نویسیم رقم ده سه شش هفت فوله خوشمندا می نویسیم بودی را سر میکنیم. یه حرکت کنیم برادر شهرهای نر یه حرکت خوشمنده ترینکه تاجیکی.
یه حرکت میکنیم برادران بازی را سر میکنیم رقم های 2 3 6 تا فولیه میگیریم بازی را سر میکنیم شیر بچه شرایط یه حرکت برادران خوشمندان مرحمت میکنیم برادران یا 300 روبل نرخی کرده پریز بگیری 6800 روبله خوشمند باشه مرحمت میکنه شرایط یه حرکت 300 روبل نرخی کرده پریز 1800 روبله شرایط یه حرکت برادران شرایط یه حرکت چه میکنه برادران جان خوشمندان منرسیم 2 3 6 7 مرحمت شرایط یه حرکت میکنه منرسیم رقم ها رو میگیره برادران جان مرحمت شیر بچه یه حرکت میکنیم مینویسیم رقم 2 3 6 7 مینویسیم خوشمندان یه حرکت برادران جان 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمندان یه حرکت برادران جان یه حرکت شرایط رقم 2 3 6 7 منرسیم برادران 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشه بنویسیم بچه جاتا بودیم شرایط یه حرکت چه برادران برادران یه حرکت میکنیم مینویسیم رقم های 2 3 6 7 فولیه خوشمندان مینویسیم بازی را سر میکنیم یه حرکت میکنیم برادران حرکت میکنه شرایط بندگاه کردن نمیشه یه حرکت بچه چه 2 3 6 7 شیر بچه ما شرایط حرکت میکنه برادران جان مرحمت
شربتشوی حرکت میکنیم رقمای 2 3 6 7 کلیه میگیریم مینویسیم بازی را سر میکنیم یا حرکت میکنیم برو حرکت میکنه شیرای نر 2 3 6 7 مرمه 2 3 6 7 مرمه شربتشوی حرکت میکنیم مینویسیم رقم را میگیریم بازی را سر میکنیم شیرای نر یه حرکت برادرها جو برمه یه حرکت شیرای نر مرمت خوشمنده تنکه تاجیکی منرسیم برادرها 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمند باشی بنست شیر بچه جاتا بودی شربتشوی حرکت میکنیم رقم 2 3 6 7 کلیه مینویسیم بازی را سر میکنیم یا حرکت کنیم برو شربتشوی حرکت میکنیم بازی را سر میکنیم رقم را بگیریم خوشمنده یه حرکت چه میکنیم برادرها منرسیم حرکت میکنیم 2 3 6 7 مرمه 2 3 6 7 منرسیم بودی را سر میکنیم شیرای نه شیرای نه یه حرکت میکنیم منرسیم برادرها جو شیرای نر مرمت 2 3 6 7 مرمت میکنیم منرسیم شیر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمند باشی بنست شیر بچه جاتا بگیر شربتشوی حرکت میکنیم رقم 2 3 6 7 کلیه میگیریم مینویسیم بازی را سر میکنیم یا حرکت میکنیم برو یه حرکت شیرای نر مرمت خوشمند باشه بنویس جاتونا بگیره برادرها 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله مرمت میکنین 2 3 6 7 منویسیم یه حرکت شیرای نر 2 3 6 7 حرکت میکنیم برادرها 2 3 6 7 مینویسیم یه حرکت شیرای نر بچه نویس شیر بچه جاتونا بگیره بودی را سر کنه بازی را بجمونیم برادرها یا حرکت میکنیم خبرت بکنیمشم
شعرهای نرم عمل برادرای جون منویسین رقم را میگیریم. شعرهای نرم. یه حرکت میکنیم برادرها. 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. حرکت میکنه. شعرهای نرم خوشمندو مرحمت منویسین. خوشمندا حرکت میکنیم رقم را میگیریم بودی را سر میکنیم. حرکت که شعر بچه دست شش هفت از زارست که بنویس شعر بچه بودی را سر کنیم میشینیم میگو که در ایمونم برادرای جون منویسین دست شش هفت. مرحمت برادرای حرکت میکنیم رقم 2 3 6 7 موندگی میگیریم بودی را سر میکنیم. خوشمندای حرکت کنیم نرخی رقم 300 روبل پریز 1800. مرحمت برادران منویسیم رقم را میگیریم. شعرهای نرم. شعر بچه ها حرکت میکنیم 4 کسیم رقم را میگیریم 2 3 6 7 حرکت کنیم زیر سر میکنیم. شعرهای نرم 5 نفره مرحمت. شعرهای نرم 2 3 6 7 مرحمت. مرحمت برادرها حرکت میکنم منویسیم رقم را میگیریم. شعرهای نرم مرحمت خوشمندو. شعر بچه ها حرکت میکنیم میگیریم رقم های 2 3 6 7. شعر بچه ها حرکت میکنیم رقم را میگیریم بودی را سر میکنیم. مرحمت برادران شعر بچه ها حرکت میکنیم رقم را میگیریم. یا حرکت شعرهای نرم. حرکت میکنیم منویسیم برادرها جون 2 3 6 7 میگیریم کرتر هم میکشیم. شعرهای نری حرکت برادرها جون خوشمندو.
حرکت میکنیم ارولارو جون 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. شعر ویناری حرکت میکنیم منویسیم رقم را میگیریم. شعر وینر 2 3 6 7. شعر اینا را حرکت میکنم رقم 2 3 6 7 مونده میگیریم گزینه ثبت میکنیم. شعر ویناری حرکت میکنیم ارولارو 2 3 6 7 مرامه. 2 3 6 7 حرکت میکنیم منویسیم ارولارو. یا حرکت کنیم برادارا بنویسیم نرخی رقم 300 روبل ویگش 1800. حرکت میکنیم شعر بچو. شعر ویناری حرکت میکنیم منویسیم رقم را میگیریم. 2 3 6 7. شعر بچه ها مرامت برادارا 2 3 6 7. یا حرکت شعر وینر. شعر بچه ها یه حرکت برادرای جون خوشمند باشه. شعر بچه ها بنویسه جاتون هم بگیره موزی را سر کنید. شعرهای نری حرکت خوشمندای ترینکای تاجیکی مرامت. یا حرکت میکنیم برادارا رقم را میگیریم بازی را سر میکنیم. منویسیم برادارا بازی را گرم میکنیم بازی را سر میکنیم. خوشمندای حرکت برادرای جون 2 3 6 7. 2 3 6 7 دا منویسیم.
شربچه حرکت میکنه می نویسیم ده سه شش هفت. یه حرکت برادرای جون مرحمت خوشمندای ترینکای تاجیکی 300 روبل نرخی رقم پریز 1800 روبله حرکت میکنه شهرهای نرمه نویسین رقم ها را میگیریم ده سه شش هفت خوله. برادرای حرکت میکنیم رقم ده سه شش هفت خله میگیریم زیر سر میکنیم. یه حرکت شهرهای نر خوشمندای ترینکای تاجیکی مرحمت حرکت میکنه شهر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل برای یکم برسه 50 روبل نمیشه نه پایشم در جان نمیشه شهرهای نر مرحمت برادرای جون حرکت میکنه. هفت گیر با هفت گرفتیم کم رقم ده سه شش که میشه با هفت گیر ده سه شش مرحمت حرکت میکنیم برادرای رقم ده سه شش موندگی او زیر سر میکنیم. یه حرکت برادرای جون مرحمت شربچه حرکت میکنیم رقم ده سه شش موندگی می نویسیم میگیریم او زیر سر میکنیم. یه حرکت برادرای جون مرحمت خوشمندا ده سه شش شهرهای نر خوشمند باشه مرحمت شهر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبل ده سه شش مرحمت میگیرین کارتر میکشیم خوشمند باشه مرحمت کنه بنویسیم. شعرهای نر ده سه شش ده بنویسیم برادران. برادرای حرکت میکنیم می نویسیم رقم ده سه شش موندگی میگیریم او زیر سر میکنیم. مرحمت برادران ده سه شش سه رقم دیگه ده می نویسیم برادران جون 300 روبل نرخی رقم پریز 1800 روبله شهر بچه ها سه رقم دیگر ده سه شش یه حرکت چه برادران جون خوشمندو می نویسیم مرحمت 300 روبل نرخی رقم پریز 1800 روبله
شهر بچه های حرکت ده سه شش ده ده سه شش هم بگیرین کرتر هم میکشه برادر جون مرمد خوش من باشه حرکت کنه بنویسه شهر بچه ها رقم ها را بگیره بازی را سر کنه. شهر بچه های حرکت میکنیم رقم 236 خونده همه نویسیم بازی را سر میکنیم. یه حرکت میکنه برادرو. یه حرکت بچه ها چه می نویسه ده سه شش مرحمت مرحمت میکنین ده سه شش هم می نویسه آنکه فیروز یه رقم 300 روبل ویگرش 1800 روبل. که جان ده سه شش خله 300 روبل نرخی کرده پریز 1800 روبل خوش من باشی مرحمت شروع نر ده سه شش مرحمت که فیروز یکم رقم بگیرم اکن یکم رقم در جیلان داشته باشی مرحمت اکن برادرو یه حرکت میکنیم رقم 236 خونده میگیریم بازی را سر میکنیم. اگر میکنیم بازی را. شروع نر مرحمت یه حرکت میکنیم برادر رو بازی را گرم میکنیم شروع نر ده سه شش خوشمند و مرحمت ده سه شش یه حرکت برادرای جون مرحمت خوشمند باشه بنویسه شعر بچه ها حرکت کنه 300 روبل نرخ کرده پریز 1800 روبل حرکت میکنیم برادر رقم 236 خونده هم میگیریم بازی را سر میکنیم. شعرهای نر یه حرکت برادرو ده سه شش تا مرحمت میکنیم شعرهای نر یه حرکت خوشمنده ترینکت تاجیکی مرحمت میکنیم بنویسیم یه حرکت میکنیم بنویسیم رقم را میکنیم ده سه شش ده مرحمت خوشمنده یه حرکت برادرای جون مرحمت میکنیم ده سه شش ده یه حرکت چه شروع نه خوشمند باشه شروع نه مرحمت
حرکت میکنیم خواهشمندا بازی را سر میکنیم رقم را میگیریم 2 3 6 خلیه شعر بچه های حرکت برادرها جان مرمه. دو سه شش مرمه. دو سه شش همه گینه کرتر همه کچه شعر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. خواهشمند باشه بنویسه شعر بچه ها مرمه. 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکتش میکنه می نویسیم دو سه شش هم میگیریم. خواهشمندم مرمه. حرکت چمک یه حرکت چمک نمی نویسیم شعرهای نه. دو سه شش دا مرمه. دو سه شش خوشمندای حرکت. برادرها جان مرمت 2 3 6 خوشمند باشه مرمت میکنه می نویسین شعر بچه ها 300 روبل نرخی کرده پریز 1800 روبله. برادرها حرکت میکنیم رقم 2 3 6 خلیه میگیریم بازی را سر میکنیم یه حرکت میکنیم برادرم یه حرکت چه شعرهای نر مرمت. 2 3 6 دا مرمت میکنه شعر بچه ها می نویسین. خواهشمندا 3 رقم دیگه دا مرمت. شعرهای نر خوشمند باشه مرمت. 2 3 6 2 3 6 مرمت میکنه شعرهای نر. شعرهای نر 2 3 6 مرمت. حرکت میکنم 2 3 6 میگیریم برادرها جان 3 رقم دیگه.
شروینر مرمت 2 3 6 حرکت میکنیم برادرو 2 3 6 خلیه میگیریم بازی را سر میکنیم. شروینر مرمت 2 3 6 خوشمند و مرمت میکنیم برادرها جان بنویسین رقم را میگیریم. خوشمند و حرکت میکنیم رقم را میگیریم بازی را سر میکنیم. 2 3 6 را مرمت شروینر یه حرکت برادرها جان. شروینر یه حرکت برادرها جان 2 3 6 2 3 6 هم میگیریم کارتا را میکشیم. بچه های حرکت میکنیم میگیریم 2 3 6 خلیه میگیریم بازی را سر میکنیم. بچه های حرکت میکنیم 2 3 6 خلیه بازی را سر میکنیم میگیریم. یه حرکت میکنیم برادرو برادرها حرکت میکنیم 2 3 6 خلیه رقم را میگیریم بازی را سر میکنیم. نرخ یک رقم 300 روبل ویگریش 1800 مرمت میکنیم برادرها مینویسیم بازی را سر میکنیم. برادرها حرکت میکنیم میگیریم 2 3 6 خلیه یک حرکت میکنیم برادرها مینویسیم. نرخ یک رقم از 300 روبل ویگریش 1800 مخلصای ترینکتیجی برادرها حرکت میکنیم مینویسیم بازی را سر میکنیم. حرکت میکنیم برادرها میکنیم رقم 2 3 6 خلیه شروینر مرمت 2 3 6 را حرکت میکنیم. بچه ها 300 روبل نرخی یه رقم پریز 1800 روبل خوشمند مرمت. شروینر یه حرکت برادرها جان مرمت. خوشمنده ترینکه توجیکی مرمت میکنیم حرکت میکنیم مینویسین رقم را میگیریم. 300 روبل نرخی رقم پریز 1800 روبل بچه حرکت که جوتا بگی بازی را سر کنیم. حرکت که بچه حرکت که 2 3 6 3 رقم دیگه برادرای جان 3 رقم دیگه ده زدشکه نمیکنیم. خوشمند باشیم مرمت.
خوشمندای ترینکای تاجیکی مرامت میکنیم برادر رو ده سه شش ده مرامت میکنیم منویسین رقم رو میگیریم. خوشمند باشی شعر بچه حرکت که جوتا بگی. یه حرکت میکنیم منویسین رقم رو میگیریم برادر رو کارتر هم میکشیم ده سه شش. یه حرکت برادر رو جون حرکت میکنیم منویسیم برادر رو 300 روبل نرخی رقم پریز 1800 روبل ده سه شش برادر رو سه رقم دیگه در منویسیم رقم ها رو میگیریم سه رقم که دیگه خوشمند باشی شعر بچه بنویس حوض بگی بازی را سر کنیم شعر بچه ده سه شش مرمت حرکت که بنویس شعرینه ده سه شش در بازی را سر کنیم 6 نفره مرمت یه حرکت برادرای جون مرمت دو سه بگی که عظمت خوش اومدی که یه رقم ششک که میگیرد دو سه که عظمت ده که عظمت جون 600 روبل پرتمونه یه رقم 16 حرکت که بچه حرکت که رو برا بردم شعری نری یه رقم 16 منرسن یا رقم 6 رقم 6 هم میگیرین کلتر هم میکشن شعری نه مرمت خوشمندو یه رقم دیگه ده بچه حرکت که یه رقم 6 ده اکه از همه جون اکه جونی ما چک تمه پرتفتی اکم شعرهای نر مرحمت 6 ده یک کرنبید میکنیم بازی را یوتیوب همه کفونه مرحمت یه رقم 6 ده حرکت که شعر بچه حرکت که رقم 6 ده بگی بازی را سر کنیم میشینی های دور تماشا کرده حرکت که رقم 6 یه رقم دیگه یه رقم دیگه ده می نویسیم برادرای جون مرحمت خوشمندای ترینکای تاجیکی 6 ده می نویسیم یه رقم 6 ده می نویسیم اکه از همه جون پول دونه پرتوین اکه رقم 6 ده مرحمت برادرای 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمندا مرحمت میکنیم حرکت میکنیم منویسین رقم رو میگیریم شعرهای نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشی شعر بچه بنویس جوتا بگی یه حرکت چه میکنیم منویسیم برادرای جون یه رقم 6 در منویسیم میگیریم کارتر هم میکشیم شعرهای نر خوشمندا یه حرکت برادرای جون حرکت میکنه شعر بچه منویسیم رقم رو میگیریم حرکت که شعر بچه بود دابیو که بوزی تنج گذشته سیجاده حرکت نکنیم برادرای جون مرحمت یه رقم 6 اکه از همه جون پول تو نپرت نکم شعرهای در می نویسیم برادرای جون و بنیگو کدم رقم ها پر نمیشود یه رقم 6 ده مرمت یه رقم 6 ده 5 کسیم 6 کس شدیم برادر رو رقم 6 هم میگیریم بازی را سر میکنیم کارتر هم میکشیم یه رقم بگیریم شعرهای در یه رقم 6 سفر اشو اوف من 6 چانسی من برم نه که برانه سه بوزی 300 که از همه جون پول تو نپرتوی که سفر جا خوش آمده 300 روبل نرخی رقم پریز 1800 روبل خوشمند باشی مرمت بگیرش که سفر بگیرش نرد بینم گرفته میشه کم پول تا پرتا که جان اگه سفر جان 300 روبل پرتا که کارتر هم میکشم اگه سفر پول تا پرتا که که از همه پرت چه؟ که از همه چه که سفر جو
اون که سفر پارت افتم میگم اکه عظمت پارتفتم اومدگی قبول اکه اکه سفر جان یا شوخشی بگی اکه ما اکه سفر مودانه پارتر برادارو جون کارتر هم میکشیم که سفر یا شوخشی بگی کم تا پولی زیاد هم پارتای بهر زور مشاکل برای بازی زدش کنش نه نارد بینم سفر چمون شش که سفر شرای نار مرم این خیلیت ایستش میکنم ایره ایستش میکنم مرم اوشا ایستش میکنم اومد شمال جولا بریم علاکه سفر جون جولا بریم اومدگی قبول های که ما اومدگی قبول های اومد که سفر اومد یاد نسکر 1, 2, 3, 4, 5, 6, 7 1, 2, 3, 4, 5, 6, 7 1, 2, 3, 4, 5, 6, 7 خوشا بریم اکه باز چور پای نول اکه میشه یک هفت نول اکه عظمت دو سه نول اکه سفر شش نول الان میزنم آش رقمی این اره 11 آش شوم شما 2 10 3 21 4 21 5 20 6 21 7 10 وارا 3 شش 4 6 3 4 6 سه چور شش اکه سفر برا افیر تا اکه پیش ایگذاشتگی اکه وارا بی زرا بی جو بچه وارا پرکن مرحمت 1 2 5 7 وارا مرحمت که نه شدی چورنی مزار پول در موبایل حرکت که شیر بچه حرکت که 1 2 5 7 وارا نه شدی مرحمت 7 نفره مرحمت معلومات کنیم برادر میزنی برادر و کفسی دویدیم 1 2 5 7 مرحمت وارا نه شدی خوش من نباشم میکشم من بازی 300 میدوم رقم 3 اناره 11 4 31 6 20 چالکه باز آشجان شود 1800 روپی ما ورچه این نرد بینم ورچه تمام شده کرد اکه باز او شواتا حالا یکم افرش کفوه اکه جون افیر تا پیش که افیر خفوه اکه جون پفتورا مجیخیم شیروی نه اکه سفر اکه جان افیرت گرینی کفوه اکه 7 نفره مرحمت اکه عظمت پفتور میگه اکه پرتفتم
مکبولو بودن. شعرهای نرم رحمت می نویسیم. پفتورو یک دک میشه. شعر بچه ها 3 4 5 6 7 حرکت کده بگه که عظمت میگه اکه میشه جان رقم ده تعلیش که اکه ما باشی اکه مجموع سگی ده تعلیش که اکه میشه یکم رقم دیگه گی 4 5 6 7 مرمت اکه میشه رقم 4 5 6 7 یک شبیه که عظمت بعدش میدر اومده حرکت میکنیم 4 5 6 7 حرکت که شعر بچه 5 ده 300 پرتاکه سفر سلام علیکم علیکم سلام اکه اکه بهرام و علیکم سلام اکم رقم ده اکه 6 بگی اکه بهرام 300 پرتا اکه سفر 300 پرتا مجنون اکه 300 پرتا اکه عظمت 300 پرتا 4 و 7 ده مرمت اکه میشه اکه میشه در رقم کدوم میشه مگه اکه 4 و 7 اکه رقم یک تا گرفتگیم 4 و 7 یکنون رقم شب نویست رقم ده اکه عظمت های 4 و 7 مرمت یک رقم دوری اکه میشه مقصد بگم تا پیشکی اکه بارم پارتو رقم 4 و 7 مرمت رقم 4 و 7 میگیریم برادران بازی را سر میکنیم اکه میشه 4 و 7 کدوم رقم شو بگیریم یک گرفتی اکه 4 و 7 شمون در اکه جون بگیرید اکه جون رقم 4 و 7 بازی را سر میکنیم خطر را میکشیم رقم 4 و 7 برادران جون مرمت یا حرکت کنیم برادران 4 و 7 موندگی میگیریم بازی را سر میکنیم اکه بارم کتی اکه کی سفر عظمت اکه عظمت طول پرتوی که بارم اکه عظمت طول پرتوی نکو رقم 4 و 7 شعر بچه حرکت که شعر بچه حرکت که رقم 4 و 7 طبیعی کرده را بکشی مرمت که شعرینه 4 و 7 حرکت که شعرینه ده رقم دیگه ده بگی بازی را سر کنه ده رقم دیگه مرمت که خوشمندو اکه بارم اکه گذراندو میگه اومدگه اکه بارم اومدگه رقم 6 ده اومدگه رقم 4 و 7 شعرهای نه 4 و 7 4 و 7 ده مرمت 6 نفره حرکت میکنیم شعرهای نه رقم 4 و 7 برادرها 6 نفره حرکت میکنیم ده رقمکی دیگر هم میگیریم بازی را سر میکنیم حرکت که شعر بچه که میبینی بیگیش در نصیبی خطه خوشمندم مرمت رقم 4 و 7 میگیریم خطر را میکشیم بازی را سر میکنیم اکه 4 و 7 خوشمندو بگیریم بازی را سر کنیم اکه عظمت جون اکه جون 300 پرتا که عظمت اکه عظمت 300 پرتا که اکه باز 4 و 7 ما میگیریم میگه اکه باز گب نیست اکه جون 4 و 7 میگیریم اکه 4 و 7 اکه باز خطر را میکشیم اکه بازی را سر میکنیم کارتر هم میکشیم شعرهای در پرتفتم آمدگی قبله که نیستن نه ندارم برادرای فیتون آتش کنید خطر را کشیدیم بازی رفته است اکه جون شبانش 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
3 4 5 6 7 اکه بوس اکه 4 7 1 200 میشه اکه 1 0 اکه عظمت 2 0 اکه سفر 5 0 اکه مجنون 3 0 اکه بهرام 6 0 کدام میزنه و شوم رقم 1 20 2 3 دمه 3 11 4 21 5 31 6 21 و در آخر رقم 7 22 رقم 2 و 3 دمه اکی عظمت آشد شود پفتارا می نویسین شعرهای نر پفتارا می نویسین پس اکی سفر رقم 5 پفتار اکی میشه رقم 1 دلشی برادرها دلشی می نویسین دلشی شعرهای نر مرمه حرکت میکنه می نویسین شعرهای نر باز شور 7 پفتار رقم 2 رقم 3 5 6 مرمه اکی مجنون پفتاری اکی مجنون 3 5 6 7 مرمه 3 5 6 10 نفر خویشمندا مرمت میکنیم حرکت میکنیم می نویسیم خویشمندا 3 5 6 یه حرکت چه شعر بچه ها اگه عظمت یکم رقم دیگه در پلنی تنی در بری رقمت بگیریم اکم رقم 2 3 6 پفتار رقم 6 اکی بهرام پول پرتا رقم 3 و 5 3 و 5 ده مرمه 3 و 5 حرکت کشیر بچه 3 و 5 ده حرکت که کی ماشین ده 3 بگی رقم 5 خالی میمونه رقم 5 خالی میمونه چون رفقه بهرام پول پرتا رقم 6 ده رقم 5 گیر 5 اکی مجنون پول پرتا که مجنون 5 که میشه رقم 1 از عمل اکد 2 و 3 شده 2 و 3 برادرها کدام یکی بهرام پول پرتا مجنون اکه پول پرتا اکه میشه پول دو مد اکه 900 600 ادمان اکه مجنون کتی اکه بهرام پرتا این پولار چند سومو 1200 روبل داد که مجنون بذارم 300 نولش کن اکه بهرام پول تپر تا اکه یا شوخش بگی اکه پرتا بوزی را سر کنیست که بهرام جون اکه 300 پر تا اکه کرد هر رو بکشیم هیچ درد نکنه شعرهای نه که بهرام ختش داره مکه 300 اومد میرم برادر رو کرترم میکشیم کدامت میزنی آشیگان شود اوه اکه جون گذشت تمام نولش کردم کرد خونشه اکه باز 4 و 7 600 اکه میشه 1 600 اکه عظمت 2 و 3200 اکه مجنون 5 0 اکه بهرام 6 0 کدام میزنه آش شود رقم 1 20 2
12 3 21 4 11 5 11 6 20 و در آخر رقم 7 20 رقم 3 و 21 که از آن روشن کرد. که از همه داشت چواشروی نرمه پفتارا می نرسه اخیر بر اونجا یکی تپش دو ارتجون گذاشته. آشوا زدگی ده آشوا نره پفتارکه میشه پفتارکه که آخی که زرانده که بازی تمام شد که اکم شروع نرمه رمه 4 5 6 7 4 5 6 7 اکه می نویسیم برادرای جان 4 5 6 7 شروع نرمه رمه میکنیم حرکت میکنیم می نویسیم چند سوم هست 3000 آبشی پول آزی خامه حرکت 2400 رقم تا می نویسیم مرمت شروع نرمه نویسیم برادرای جان 4 7 5 6 مرمت 10 نفریم 5 6 ده می نویسیم پرتویم 2400 چه کرد که از همه چند سوم شه پرتومه که واتساپ ده بنویسیم پرتومه که پرابلم هم نیست رقم 5 6 مرمت 10 نفریم شروع نه 5 6 برادر رقم 5 6 همه گیریم بوزی را سر میکنیم کارتر همه کشیم یا حرکت میکنیم برادر شروع نرده رقم دیگه 5 6 شروع نرده رقم دیگه 5 6 ده حرکت که شیر بچه بنویسی رقم ها را بگی 5 6 شیر بچه ها رقم 5 6 موندگه برادر ها میگیریم بوزی را سر میکنیم یا حرکت کنیم برادر ها پفتار رقم 6 یا رقم 5 اکی برام پول پرتم ده اپا جان های پدر که خودش مردگه اپا شبنم 300 روبل پرتو مقصد یا رقم 5 بگیریم یا رقم 5 می نویسین شروع نرمه رمه که برام 300 پرتو که اکی از آن خوب رقم پرتو بشیم نالش کن یا رقم 5 8 نفریم 8 نفریم یا رقم 5 مرمت شروع نرم 6 پفتار پول پرتو خیاکم 6 پفتار گرفتم اکی اکا مجنون ده پول 5 بگی اکی مجنون گب نستر کن مجنون اکا 5 میگه 300 پرتو اکا مجنون اکی مجنون 300 دیگه اکا برام پرتو خیاکا پفتار گرفته نیمت کن اکه مجنون 300 اکه برام 300 پرت کنیم برادرها بوزی را سر کنیم شیرای نر پلا را پرت کنیم بوزی را سر کنیم بشینه تماشا کردن که مجنون 300 اکه آمد خرشا
فیلتونا پیش کنن اکجان و بودی را سر کنن اکم. برادرها افیرا را پیش میکنیم برادرها جون. اکای بارام جون اکا جون پلوتونا پارتو اکای مجنون بازی زدشکه نشوه. یه مینوتی دیگه در میکنیم چی نشدگیش پس کدام میگیرم. سیصد اکای مجنون آمد. اکم مجنون. اکای بهرام خودت موندگی پارتو اکا. رقم 6 پستای من آمد. رقم 6 دم بنویسیم شروع نه. یا رقم 6 دم برآمد میکنیم. که بارون بزنم نمیده کی مجنون. اپش هم دسته دوره. آه دسته دوره بابا. باز این اکجان میکشیم کرده که بارون مجدد بریم که یه مینوت می تموم پسش بکنم اکم. 300 پارتوف رفته. تمام که بارون گذشت. شش گیرین خیلی. شش گرفتن اکا اپا شبنم. اپش هم بعد این بوزی میگیریم بوزی میکنیم. او اکه بارون جون گذشت. اکه باز 4 7 0 اکه عظمت حسین 0 اکه مجنون 5 0 اکه بارون 6 0 خدا میزنه و شو رقم 1 10 2 11 3 12 4 10 5 11 6 21 7 21 رقم 6 برادرها ورچه شدگه بیا بچه وره بگ سره بگ رقم 6 وره 900 5400 ویگریش 900 روبلی وره شدگه برادرها جون مرحمت خوشمندو وره حرکت که وره را گرم کشه بچه 5400 ویگریش اگر همه رقم پر شود شیر بچه من عمل برادر وره نکه من نبرومد نه اکه جون نبرومد خواه 900 وره 5400 ویگریش 1 2 3 4 5 مرمد وره 900 وره حرکت که شیر بچه بنویس یا تزاینید که دلشی بازی کنیم افیرا را پیش کنه شیر بچه ها افیرو را پیش کنه اکه وره رکدوی خوشمانده به دروی 1 2 3 4 5 کده بوزی را سر میکنیم شیرای نه 900 وره مرحمت یه مینو جداد میکنم یه مینو جداد میکنه شیر بچه ها 4 و 5 که میشه 4 و 5 درد نیست اکه یا 4 و 5 میکنیم وره 1 2 3 مرحمت 1 2 3 وره 900 خوشمند مرحمت بنویس شیر بچه جاتا بگی شیرینه را حرکت که 1 2 3 مرحمت وره بگیریش 900 5400 اکه جون میگیریم بوزی را سر میکنیم کرده را میکشیم یا حرکت کنیم بردارم اکه عظمت وره مدروی اکه عظمت اکه عظمت وره مدروی اکه وره بدروی مرحمت کن که از آمد بگیریش 5400 متر یا که جوی بوزی را سر کنیم 1 2 3 خولیه اکه میشه 1800 پرتا کن رقم 1 2 3 900 وره مرحمت شد پلنگو منویسیم یه حرکت برادرای جون مرحمت
یک ده سه مرامد نهصدی وره خوشمند باشه بنویسه شعر بچه ها. شعرهای نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یه حرکت چه میکنیم بنویسین شعرهای نر میگیریم و را گر میکنیم سرش میکنیم 5400 بگیریش اگر یک ده سه پر شود. خوشمند نباشم میکشم شعرهای نر بوزی را بسیار زدشکن نمیکنم میکشمش میرم. هر بازی 300 بوم میده دورش سفر خوشمندی برانسته یک ده سه اکه میشه 4 و 5 اکه ورد روردی نولی اکه برام 6 دوره بد نول اکه باس رقم 7 دوره بد نول رقم 4 میرن کدام میزنه اوشم رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 این رقم 7 باشه چوه ای اکی باس 3000 روپی 3000 روپی آشیل جان چوه اکی باس پفتارا دوای من نفسیم برادرای جان دلشی بازی را گرم بیتش منه حرکت که شیر بچه حرکت که دو سه خولشی دگه دو سه خولشی دگه دو سه دم می نویسیم شیروی نه دو سه دم می نویسیم دو سه دم می نویسیم شیروی نه خوشمند باشه رقم سه رقم ده تمه گیریم اکه میشه اپای شبنم گریفت اپای شبنم 300 پرت اپای شبنم اپای شبنم 300 پرت آکه ای اپا رقم 1 4 5 6 7 1 4 5 6 7 اکه میشه رقم 3 تا به یگان رقم علیش که دسته روی کنیم خوی واتساپ دا بنویسم پا دسته روی کنیم با واتساپ دا بنویسم رقم 1 4 5 6 7 دم آمد 1 4 5 6 7 یه حرکت چه میکنه شیر پلنگو می نویسیم 5 رقم دیگه شیر بچه بنویسی یک ده دکه میشه بگیر شیر پلنگ بنویسی 4 5 6 7 دا بگیر اگر نزدی دفعه دیگه میزنیم 4 5 6 7 مرمه شعرهای نرم مرمت برادرای جان منویسیم اکه برام 5 6 5 6 اکه برام 600 روپی پرت اکه رقمی 4 7 شیر پلنگو 4 7 دا یه حرکت چه مشت نمیکنه منویسیم 4 7 مرمت شعرهای نرم 7 نفریم 4 7 مرمت اکه سفر چورا 300 پرت اکه سفر اکه سفر جون 300 پرت اکه هر میکشیم هفت موندگی برادرو میگیریم بودی را سر میکنیم زدشکن شوا برادرو شعرهای نر بازی زدشکن نشوه یا رقم یا فکه سفر 300 اکه برام 600 پرت یا رقمی 7 7 نفریم یا رقمی 7 تا برادرو نگاه داریم یا رقمی 7 رقمی هفت تا میگیریم برادرو کتر میکشیم بودی را سر میکنیم یه حرکت کنیم برادرو اکه مجنون هفت تا بگیره اکه مجنون 7 اکه مجنون 300 اکه سفر 300 اکه برام 600 اکه برام 600 پرت 300 اکه شبنم پرت سفر نه نه اکه شبنم پرت 3 اکه سفر پرت 300 300 پرت
Ne olmuş ki bu? Tamam. Size çıkıyorum kardeşim. Ne olmuş ki? گذارم که آمادگی قبول که پولی اپای شبنم بیای کرده را بکشیم اپای شبنم یا سر سومش بگه اپا گذاشت که آمادگی که مجنون خود مدرکتی اپای شبنم که بارون ne olmuş ki buna که بارون tamam. اکای مجنون کتی اکای اپای شبنم پلو را می پرتیم زریست که بوزی را زدشکه نکنه مجنون سیسا پرتیم اپای شبنم خودت مونده زریست که مرا رقم تا پس میکنم دیر کن پلو شروع نه رقم سه که میشه پارتوفون نوله که نه 600 1200 پرداخت 600 رقم سه یک کس باشه پرداختم که مجنون گذارم دو که مجنون 300 پرداخت نامش کن کاز بکن که دهی نشان آمده سرچ خیلی دارم کور کنم ببینم که را کشیدن میگیرم برادارا اینجا حاضر کو بینم پولی را علیکم سلام اکه دیلوبا روزی کارتر اما کشم اکه بعد یک کنجو هسته اکه جون دیگه بودی میکنیم اکه روزی اکه جون ببینیم آخه سکرین کنی روی کنی با خوبتر میشه اکه جون ببینیمش گذاشته بشه اکه قبول اکه اشیب که گفته سرپای ما در هیچی نگذاشته اشیب که افتریزت سر مقصد چیزه گفته سرکی اشیب کشیدگه رقم سه دمه نویسن شروع نه ده تقسیمش میکنم اشیب که گفته سر پلا نشون آمده اپا شبنم جون همون را سکرین کروی که اپا جون که در اجازه اگروز که درش دیسته چطور بینیمش تمام بودی را کارتا را کشیم بودی را سر کنیم بخونش چه باید شما نگیم خونش اکه سفر جون سه خوله میگه اکه سفر بوزی را سر میکنیم اکه جون بعد یک خوله انشاءالله ببینیم اکه میشه یک دو 600 اکه برام 5 6 9 اکه سفر 4 9 اکه مجنون 7 9 اپا شبنم 3 9 کدام میزنه آش جا میشه شروع نه رقم یک 22 ده 20 3 10 4 22 5 21 6 20 7 20 وره جمل ما نرینه بیا بچه ورده بیا شرینه برادر جان مرمد وره یک 4 900 وره بیای بچه وره بگذره زره بی حرکت کنیم بردارا 2 3 4 5 6 خوله کدام برقماش وره مدره وره بنویسه شروع نه مرمد برادر وره 2 3 5 6 7 بنویسه بچه بگی وره را بزه بره دمشی شروع نر مرمد ده درومه ده که میشه درومه ده شنویست شش افکه دیلوار درومد وره 5 درومد اکه برام 900 پرتا که دیلوار 1800
که دیلوار جون 6 هفته گرفتیم اکا جون کارتا در پارت دوز. اکای بارم 900 اکای دیلوار 1800 رقمی 3 این نره 3 را بیا بگی بزبر را بچه لین نبود نمشکی شروع نرمار آمد رقمی 3 وارا 900 خویشمن پر بیا بنویس شری نرمار آمد یا رقمی 3 اقدامه نویسیم وارا 900 اکای کی پول پارتو یوسوپوف اکا رقمی 3 وارا 900 اکای یوسوپوف چکورا پارتوفتانش میگیریم دنگلش میکنیم اکای بارم 900 روبل پارتو اکای دیلوار 1800 روبل پارتو 900 روبل اکای بارم اکای دیلوار 1800 اکای یوسوپوف 900 کارتارا جیرینگس گفتم میکشیم که دیلوار جون شوخش بگی اکا بزی را سر میکنیم. اکای بارم جون اکای کی یوسوپوف ختم اکای جون کانتار خوش بگیم حرکت میکنه شروع نار چکور آمی پارتیم کارتا را بکشیم اکا یوسوپوف اکا جون شوخش بگی اکا دیلوار جون بزی را سر کنیم کارتا را بکشیم. شروع نار کانتار شوخش میگیریم اکای دیلوار 1800 کانتار شوخش بگی اکا 1800 کانتار شوخش بگی کارتا را بکشیم یه سال رو بود اکا یوسوپوف میگه بگم 3000 پارتو اکای کی دیلوار اکا دیلوار قبول اکای من قبول قبول اکا اصلا بسر میشه اکا یوسوپوف پارتوف داره که اکا سفر جون نسرش کردیم بزی را رفتش کنیم اکا میشه ده چون نمیشه که خمیه. پارتوف تکن اکا یک ده اکای میشه رقم یک ده نول اکای بارم 5 نول اکای دیلوار 6200 اکای یوسوپوف 3 نول برادر اکای سفر چون اکای سفر جان رقم 4 اکای جان برادر بود نو کدام بزنم آشاوا خوشحالا کدام بزنم آشاوا رقم 1 11 10 20 3 22 4 10 5 10 6 22 7 20 وره این نرد بینم 2700 وره بیو بچه 36 ده وره جمول ما این نری بیو بچه 36 وره 2700 خویش من تا پرت پر کده ویسو بیو بچه 2700 وره خویش من باشی مرمت 2700 وره رقمی 3 رقمی 3 اکای یوسوپوف رقمی 6 اکای دیلوار وره 2700 حرکت کشیر بچه حرکت کشیر اینر 16000 ویگریش همش پر شوه 16000 ویگریش شیر بچه حرکت میکنیم اکا ویگیرش همه گیریم سوزه شیر اینر مرمت 5 اکای سفر 2700 پرت اکای ما
یک ده چهار هفت یک ده چهار هفت مرامت که وره جون شیدگه زره جون حرکت که شیر بچه 11 نفریم اکای سفر جان 2700 پرتمونه یک ده چهار هفت 16000 کلاش همه گیریم حرکت که یکی در نصیب یک تخته شیر بچه دلشی گو کتی چوتالوش های حرکت که شیر بچه یک ده چهار هفت وره جون زره جون شیدگه شیر بچه حرکت که یک ده چهار هفت هیچ وقت پشیمون نمیشی اکای برام چهار نرد بینم اکای برام جون 2700 روپی پرتو اکای ما یک ده هفت 16 هزار چورا بگی اکای برام ده اکای سفر 2700 اکای برام 2700 10 نفر یک ده هفت پروس همه نیستن 16000 کلاش همه گیره میبرم شم حرکت که شیر بچه بنویس حرکت که رقم یک ده هفت یا حرکت چه میکنه 2700 یک کلاش همه گیریم شیر بچه حرکت که بنویس خوش من باشی مرمم یک ده هفت شیرای نه 2700 مرمت شیر بچه حرکت که شیری نه 2700 که سفر پرتاف اکای برام 2700 دیگه خود دکه اکای برام 2700 پرتاف رقم یک ده هفت مرمت شیر بچه ها یک ده هفت هم نایسن گذراندم آمدگی که شیرای نر یک ده هفت مرمت گذشته آمدگی که قبول که فیلت اکا جون پیش که اومدگی اکا جون شیرای نر یک ده هفت نمیسته میرم کرتر شپلوخ شب میکنم شیرای نر بازی را سر میکنم شیرای نر یک ده هفت 2700 یه مینوتی دیگه سیلی جداد میکنم برادر رو کرتر هم میکشم اکای سفر اکا جان چک تپرت و واتساپ ده اکای برام ختم اکا جان ویگریش چنشه دازی اکا جان ویگریش هم میگم برادرو کدام چک نپرتفت اگه چکا را واتساپ ده پرت میشه روی نه 3 4 5 6 ده میکشم برادرو چکا را واتساپ ده پرتفتن گیره برادرو جان بدونیم که هم خیلی آدم وقتی پول مثلا میگی پول پرتو چکت باشه چکا را میپرتیم واتساپ ده 3 5 6 5 3 4 5 شیرای نر حرکت میکنیم یک ده هفت 2700 روبلی خوش من نبود وره بگ چند سمای بگیریش آزو میزنه مکم نه هزار اکا یادم کم کتی نه هزار یادم کمه اگر بگیریش پول پر میشه 16000 بگیریش میشه داز یادم نیست بگیم اکا هست 10 نفره پروستن بازینگر نیستن 3 4 5 6 هم خیلی 3 4 5 6 به اکا چه که پرتافتن گیره برادرم ما کرتر هم خیلی خوش میکنم مقصد با تا اکای برام بیای باوش میکنم 1 2 3 4 5 6 7 8 9 کرتر خالی بعد بکش گاب نیست اکای برام واز بدم جا مقصد بعد چک تمه پرتفته که خیلی پرتو فر نداره چه خیلی خیلی دمه خونه تمام اکا جون اجده داریم بذاره تمام سرش میکنیم
Akay Baron biyo barolaro jun. از چکی که برام بیا بردارم که سرش میکشمش. Akay Baron jun. از این اکجونی هم بسیار. ما چه کمی پرتفتی و خرکن. بیا Akay Baron دام جایی. Akay Baron دام جایی باشی مرحمت کن. خوندم میشم. اکای سفر 5-0 اکای دیلوور 6200 اکای یوسف 3-0 اکای بارون 4 روز میگذرم اکای میبینیمش نولش میکنم Akay Baron همینجا دایی. اکای بارون جون همینجا باشی اگر چیز کنی سرچ کنی من هایی روش کنی کارتور اکای اکای بارون جون شوخش بگی اکای جون جدا بارودارو جدا دورن یا کوش جدا دورن Akay Baron همینجا دایی هوی کنم کارتالا. اکای بارون جون همینجا باشی کارتا را هوی کنیم اکای جون برای که یا کوش جدا دورن گفتستم گذارم رو. Akay Baron تماشا کن. رقم 3. یازده. رقم 4. 20. 5. 20. 6. 10. ورا جملمو ناری بیا بچه ورا 4 و 5 20 و 20 اکای بارون ورا میگیریم رو رقم ها را برادارو ورا سر میکنیم بوزی میکنیم 4,500 ورا اکای مرحمت بارون جون افیر تپش که اکای جون ورا شید ورا دم میدرویم اکای Akay Baron Akay سفر ورا نه افیر شاتش کنیم نمات فیلو دیسه Akay دیلوار 4,500 ورا مرحمت 27,000 پول ورا دم میدرویم چیکار اکای جون کنیم اکای دیلوور چیکار کنیم دادر هیچی اکه همین ورا 27,000 پول میشه همش پر شوه میزنه 27,000 اوش شوا کدوی میزنه اوش شوا مرحمت شرینر 1 2 3 6 7 27,000 پول میگیری شیر بچه میره دمش میگیری میره پریو را میگیری مرا خیلی کده اکای یه حرکت میکنیم 1 2 3 6 7 مرحمت که ورا 4,500 برادرای جون حرکت میکنیم مینویسیم حرکت میکنیم مینویسیم 27,000 پول اگر همش پر شوه مرحمت شیر بچه بنویس 1 2 3 6 7 باشی من پس بلین حوزی پول نیست گرد نیست حرکت توره کم 10 نفریم 3 مینو جدید میکنیم برادرو 4,500 ورقه اگر همش پر شود 27,000 پول حرکت میکنیم برادرای جون شهر بچه ها مرحمت 4,500 ورقه 27,000 پول اگر همش پر شود شهر بچه پولی
کم غم نیستی حرکت حرکت که شیر بچه 4,500 وره خوشمندم منویسین برادرای جون یه حرکت میکنیم منویسین رقم را میگیریم مرحمت کنیم برادر یک دو سه شش هفت خالیه بگیرین چونی مازوری برا میزنه 27,000 کدومی میزنه آش شبا یه حرکت کنیم برادر شیرای نر مرمد 4,500 وره همش پرشه 27,000 پول دامو باینه شیر بچه ها مرمد میکنیم منویسین رقم را میگیریم 4,500 وره 2 minut دیگه اجدر میکنم مرمد که شیر بچه بنویس مرحمت کنیم که جونو یک دو سه شش هفت خالیه میگیریم برادر چونی مازوری 27,000 ویگری شکر آش شبا کدومی میزنه یه حرکت کنیم برادر میکنه اگه کس بازی نکنه محکمش کنه مکن آز یک کجان کل 2 minut دیگه اجدر کنم ایش کنه باشه هر ده میکشم باز یک کجاش در دوره میکنیم نشده یک وقتون دا میکشم که با پلاستوی بوسار میکنیم خوشمانسته времяра долго намикашем бародаро шерои нар времяра долго намикашем 4,500 вара боша боша набоша мекашемш کی میشه سر گرفته که گپ ندارم که جون سر میگیریم کدومی که وی گریشتا میزنم 27,000 یه حرکت کنیم برادر یک دو شش هفت خالیه میگیریم میکشیم کارتورا شیرای نر مرمد برادرای جون حرکت میکنیم خوشمان باشه من ایسن شیرای نر که میشه 4,500 پرتاکم 4,500 پرتاکه کارترم میکشم که میشه شش هم بگی گفته که ششم که ای بچه بیا اینا برازم اینا برازم اولی بیست تمام اکجونش در داریم اکجون شش هم میگیریم اینا ششم گرفتم اکا تمام اکجون پل تا پر تا اکش در داریم اکجون شش هم گرفتیم اکا شیرای نر مرمد برادرای جون حرکت میکنیم 1 2 7 4,500 وره برادرا یک ده هفت برادر یه حرکت کنه بزنه 27,000 هم از کرده خوشمن باشه بنویسن شیرای نر شیروی نره یه حرکت میکنیم و نگو کدن اکجونو نمیشن همه گیریم برای را میزنیم تموم که میشه 9,000 پرتاکم که میشه پرتو کرده را بکشم اکا یک ده هفت موندگه برادر رو بر آدم متروی میزنیم بگی اکا چور کسته بود آز یک کجان پول شپرت اکا باز یک کجون که میشه سوم شپر توی تموم میکشیم شکر به پول کشیدن همیشه پاکم میفهمم اکجون رو زمین سومش بگذاره اکجون همین چیز میکنیم گرمش میکنیم اکا موزی که فهم میشه وقت گرد نیست اکا اکا میشه 9,000 من نوش کن که میشه 3 4 5 6 مرمد میکشم کدام میزنه آشوا
خوشم. Акай сафар 5-0, акай барон 4-0, акай миша 3-6-0. Картара мекашем. Вигриш ака 27000 акай. چه بگیرش 27,000 15,000 کدام بزنه آش شود 15000 شوا. 27,000 همه 200 خیلی کدام چیز میشه. نه همه خمامه دوان 27,000 همه خمونا دونه 3000 و 15000 کدام. شیرای نر کدام بزنه آش جان شود چند بود؟ акай сафар 5-0, акай барон 4-0, акай миша 3-6-0. 3 4 5 6 همخه 3-4-5-6. 15,000 تلاش کتیه برادرای جان 1 2 3 4 5 6 7 8 9 میره مای رقمی 3 12 بده 4 20 بده 5 22 بده 6 20 بده 22 آش چه رقم 5 که акай сафар акай جون. آش جان چوکه سفر چطال شاید نبروری اکه سفر акай диловар 6 чора бигӣ мега. 4 6 اکه دیلوار شعرهای نرم رمم марҳамат кунем бародаро 1 2 3 5 7 холия бародаро мегирем гузира сар мекунем. ҳаракат кунем бародаро бинависем гузира сар кунем ҷои гармиш омадаге. شعرهای نر 1 2 3 5 7 می نویسیم шерои нар мегирем 1 2 3 5 7 سه بگی برم акай баро 3 бигирем. که برام تو میپرده акай диловар мекунем. اکه دیلوار دارم 1200 дора акай. یک دو پنج هفت 1 2 5 7 هم می نویسیم акай сафарҷон ки ҷо шиди бозира гарми шумо давай мегирем бозӣ мекунем акай.
680 میلیون. که برام پول پارتو اومدگه که 1 2 5 7 مرمد 1 2 5 7 اگر برام سیزم 1 دقیقه میشه رقم 50 میشه 1 10. رقم 50 اکه میشه سوم تا پرتو اکه جان رقم 57 موندگی اکه جان رو میگیریم کارتا را میکشیم بازی میکنیم. رقم 50 میگیریم برادرو رقم 57 بازی را سر میکنیم کارتا را میکشیم یا حرکت میکنیم خویشمندو. چرا اینا رو میریم 57 هم میگیرین کارتا رو میکشیم پنجاه اکه سفر چوشی اکه سفر بدرو بازی کنیم اخه اکه شمی اکه میشه آمد اکه اکه ده اکه میشه آمد میگیریم رقم 57 موندگی کارتا را میکشیم اکه جانو یا حرکت میکنیم میگیریم بازی را. چرا اینا رو 57 هم مینویسیم چرا اینا رو 57 هم مرمد بکن چه بچه ده رقم نه حرکت میکنیم شیر بچه خویشمندو میگیریم بازی را سر میکنیم. خویشمندو بازی را جوی گرم شمادگی حرکت کنیم. رقم 57 خویشمندو اکجونو موندگی میگیریم بازی را سر میکنیم یا حرکت کنیم اکجونو برادرو. چرا اینا رو مرمد 57 حرکت میکنیم برادرو
57 موندگی میگیریم که طرف میکشیم بازی میکنیم. سرش کنیم برادرو یا حرکت میکنیم پشمندو. پنج هفته برام 57 یه حرکت میکنیم برادرو میدرویم بازی میکنیم یه حرکت کنیم خوشمندو. اکای سفر اکای چوشیدی اکا جان 57 موندگی اکا جان میگیریم. اکا جان نواز پولت میگذارد ادرس بریم اکا کی نموشه اکای سفر اکا سفر جان نواز پولت میگذارد صاف پریجبر نکرد تمام اکا جان نموز میگذار اکا جان زیر نشکر. رقم 57 موندگی میگیریم برادرو بازی میکنیم. ده رقم دیگر پنج هفته می نفسه که سفر رقم 57 میگیریم اکا بشکنیم. که سفر بیو سلام علیکم جیان و علیکم سلام جان که سفر جان 2 رقم موندگی نمیگیریم بازی کنیمش. مدرویم رقم 57 برادرو حرکت میکنیم مینویسیم. ده رقم دیگه 7 نفریم برادرای جان مرمت پنج هفت اکای سفر گفته بگردشه تماشا پارتو کنیم. گیریم شا بگیر همیشه دام شفر آی نه کجا میگیریم که کارتون رو میکشیم. گرفته میشه که سفر بین نامی کارتر رو میکشیم میخونیم. جیان پول تا پار تا که بعد میگیرم که سفر نو جیون جیان یک ده سه چهار پنج شش هفت یک ده پنج شش هفت یک ده سه چهار پنج شش هفت نه جیان دونیم از اون نیستن این جیان رو نگرفته که سفر در رقم ها گرفته. 3400 پرتا طول میشه اول آخران دست خوندشن نه اکای دیلوار 4600 اکای بارون 30 اکای میشه 1 اکای سفر 75 تدام بزن آور شود ماشاءالله اکای جونو. رقم یک 20 ده 12 3 22 4 25 11 6 21 7 20 سکه 3 اکای بارون که برامش شود ماشاءالله اکای بارون جون. شعرهای نرمه نرسیم برادرای جان پفتار اکای دیلوار اکای دیلوار 74 بگی اکای دیلوار دا اکا جان صاف پریج بر نکنی پول تا پرتفت میکنم وای نه اکای خیزخی بازی همه اکای کی دیلوار چنده اکای دیلوار اکای دیلوار 46 بگی اکای دیلوار دا نوز میشه. اکای بهرام یک درم بگی اکای گرفتیش. رقم 3 5 7 ای اکا قیزوزا میگیره بایش میکنم اکا. اکا سفر گفته اکا تزکی قیزوزا میگیره باخته بایش میکنم.
Tamam arkadaşlar, arkadaşlar. Ben partiyonu da kaçırmam. Dışarı yakın. Ya safardan bir bakayım. Arkadaş safar گفت که 13 پرتو سراوی کروچی. نه arkadaş safar جان کوکارتا دیگه. رقم 57 مرمم. اینو شش گرفتیم. یا که غیجا که نه که بازی که همین 10 شب پرتم 3 شب بازی که نرد بینم قسم باشه ایدی مردم دیگه نه. رقم 57 شیرای نر 57 رقم 57 اکر میشدم جا اکر میشن نیست 13 تمام آکاجون به یکمون پرجورت روید میکنیم که پتن دانه سوز آکاجون سوزا خدمت اکر 13000 رو گذشت رقم 57 اکر میشم بردار رقم 57 موندگی همه گیریم بوزی میکنیم اکر میشه رقم 57 موندگی آکاجون اکر میشه 57 تا بگیر آکاجون سلامت باشه که سفر جان سلامت باشه که هزار آمد کلام مباد باشه نکاب اکر میشه هزار دوشت پرداش ششگش منم 600 نخون شکر اکای دلوار چور 6 0 اکای بارم یک در از دور بسد اکای میشه 57 600 اکای سفر 3 0 کاتورا میکشم من یک 11 2 20 3 10 4 21 5 11 6 20 7 12 کمی یه رقم 21 رقم 4 که رقمی چور اکای دلوار اکر دلاور آشو جان شوکن مالی اکای سفر جان پناه اترام با خدار کرد رقم 3 بدم رقمی سه اکای سفر رقم 3 خوله رقم 3 اکای دلوار چور 6 پافتور اکای بارم اکر بهرام اکر میشه پفتاره
شعرهای نر پفتارو منویسیم. رقم 3 خودیه. که برام پفتوره. رقم 5 کنم. رقم 5 که میشه. اکه میشه 5 اف پفتاری. اکه رقم 3 برادران مرامت 3 و 5 اکه میشه. اکه دلوارم. رقمی 7 منویسین شعر بچه ها. یا رقمی 7. یا رقمی 7. رقمی 7 جیان بگیر. جیان پول نپارتو 300 روبل. $300 روبل پارتو که که جیان پول تا پارتو که کارتا را بکشم. که دلوار هستم. نه جیان بگیر. جیان اکه پول پارتو که یا مینو جداد میکنم. 600 پارتو. 300 گرم. اکه دلوار 46 یک 200. اکه برام یک 600. اکه میشه 35 600. جیان اکه 7 300. رقمی 1 20 2 3 24 25 11 6 12 7 10 ocho çavak ki اکه برام که برام ocho جون çavak چکورا واتساپ دا پرفتان گیره شروع نه پفتور جان پفتور کردی دوام برام اکه پفتوری میشه اکه پفتوری که برام پفتور اکه میشه پفتوری اکه میشه 5 پفتوری اکه میفاس اکه میشه 5 مرمه شعر نه 35 دا مرمت میکنه منویسیم 35 5 اکه جیان 300 دیگه پارتو رقم 3 مرمه
رقم 3 که دیلوار جیان 300 پارتو چکتا واتساپ دا بارون نکردم. کدی واسه من می‌کنی. اونجا است بودم که جیان می‌کنم. سر بودم که دوام. جیان 300 پارتو روزبین. جیان درست می‌گیری. آخه نه رقم خدا آخه نولش می. نامش رو جیان کدی لوبار. چند 300 شما سیستم. ایش 1800 تمام 1800 خوش اکای دلوار 463 300 اینجا که جیان 579 اکای برام یک ده 1800 کدام بزنه اشاق رقم 20 2 20 3 11 4 11 5 10 6 21 7 12 رقم 6 اکای دلوار اش چرا کنیم که دیلوار 1800 آشها بلوی 300 روبل پفتو رکه بارم جیان پفتو جیان 600 روبل پرتا که دیلوار پفتوری اکای برام پاکتور بدم 4 6 رقم 3 مرما رقم 3 شروع نریا رقم 3 جیان 600 روبل پرتا جیان 600 روبل پرتا رقم 3 که دیلوار در رفته اکای برام پاکتور همش تمام همش هم تمام نولش دم که برام نه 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 از اون 800 از اون 200 جیان نمچون جیان نولش دم کشید خونشم دلوار اکای دلوار 463 1200 اکای جیان 579 اکای برام یک ده 1200 رقم 1 11 2 11 3 13 4 20 5 21 6 22 7 20 رقم 3 آش جان اکای چهار دلوار اشی جان شوار که جان پفتو جیان جیان همون چک تبا واتساپ دا پارتو یا چک تا واتساپ دا همش پفتو جیان 600 دیگه پارتو جیان با هم چک تا همه پارتوفته و زیگه هم نیست
Akay dilovar xitam akaja ba ham çek takati akay baron part maqsada maqsad nafsak suluçi dar kor mishava. Çi gufti shogi? در کار شد. Akay agon roz digrish memone mebri. من پرتفتم اکای برام اخد اومدنگه اکای دیلوار اکای جان چه کار را واتساپ در پرته مقصد بازینگرا را واتساپ در جمع داره روز اید برای 3 روز ده تا آیفون یا مرسدس موندگیم ده تا آیفون یا مرسدس موندگیم کدوم بزنه آش بردارم ده تا آیفون 14 پرو مکس یا مرسدس یا 124 گاز بنزین موتور دو سه اون دیزی داری میکشه کیف تا میبینی بخون میشونم خوش آقا اکای دلوار 463 2400 اکای جیان 579 اکای بارون 1600 اکای دلوار جوش داد نمیتونم چرا این دمجه باشه یا هی و هایی بگیم اکای جیان دمجه اکای جیان دمجه باشه یا هی بگو کارتا را بارون بگو اکای جیان اکای دلوار برادر همینجوری بنویسن یا آواز بریم خواندش هم باشم یا با بخوام اکای دلوار 463 2400 اکای جیان 579 اکای بارون 1600 رقم یک ده 20 رقم ده 12 3 20 14 21 15 10 و 16 11 آخر ده 20 یا 21 برادرای جان تمام همین چور اکای دلوار جان نرد بینم ماشاءالله شعرهای نر پفتارا می نفسیم پس جیان نرد بینم جیان پفتارا که اکای دلوار پافتور 50 در را می نفسیم شعرهای نر بازی خنک نشوه که بازی خنک شوه پیلتا میلتا نیسته که دیگه بازی را گرم کنیم 50 می نفسیم شعر بچه ها محرم شعرهای نر جیان گیر نرد بینم جیان خدا کن نرد بینم اکن جیان 600 دیگه پرتا جیان 600 دیگه پرتا
اومد اکا اوکی. کدام میزنه برادرای جون آشوا خوندشم اکای دلوار 4 6 3 3 و 300 اکای جیان 5 7 9 اکای بارم یک ده 9 کدام میزنه آش یک بارشو علیکم سلام اکا جون یک ده و علیکم سلام اکا اکبر شو ده 21 3 20 14 5 22 6 11 7 12 این از یکای جیان میرفته اینه ویگریشه کیم کی میگیری با آشش میشه آش جان چاکای جیان خوش جو اکا جیان پفتارا پفتاریتسا کارتن کن بارم هفتار پس برا پس این نرد بینم اکا بیا بازی که بازی را خانه گرفتم جیان شو که اکا کم ترزم شرون میکنه کارتن نوار پنج اف اکا اکبر شد چه خیلی پنج اف درکه اکا بهرام 600 پرتاکه پنج اف در چه خیلی درکه کی اکبر شد امجا که پنج اف در چه خیلی درکه اکا دلوار پنج اف در می نسه شیروی نر مرمه شیروی نر پنج اف در می نسه مرمت خوشمنده دو رقم دیگه پنج اف خوش مندو در رقم دیگه 5 7 موندگی متروی میگیریم بوزی میکنیم یا حرکت کنه برادر بوزی را دالش دوام بکنیم گرم شده سه بوزی پنج اف اکا میشه اکا میشه انجا شیروی نر میره میکشمش 600 اکا بهرام پرتو دم بوشه گاب نیست اکا جون اومده یا که بارم که میشه که میشه پول میپرتن پول دارم اکا میشه میپاردیم 600 بزن 600 دور اکا میشه نوشتیم اکا خوشم اکای بارم یک دنو اکای دلوار 4 6 3 2 400 اکای میشه 5 7 9 اکای دلوار این چور زمین چی اکای بارم زده نه جیان زده آه جیان زده اکای بارم سی رقم دیگه فکر 2 400 شنو یک ده 12 داریم ده 20 داریم سه ده 20 داریم 4 11 داریم 5 11 میدن 6 10 بده 7 شوربا بده اوشاوا آشا که میشه 7 شوربا داشتیم پفتارا پفتاریتا
Haftoraka میشه. همیشه پافتور. من دو هفت. Haftoraka دیلوار. 3 4 6. اکای برام جون پافتورaka. Haftoraka برام 600 روپی پرتاکه. گپ چپ هم حلای. برو یک گیرد و بگیر اردلاش میکنیم. سلامت کرد میزنیم آشوا. اکای برام 1800 پرتو 3 دست مقصد میزنی مثل دوی شکر. نه مقصد 20 درسی بر نداره. 600 پرتو. اکای برام یک دنول اکای دیلوار 3 4 6 1 500 اکای میشه 57200. یک ده داره. ده 20 داره. 3 21 داره. 4 20 داره. 5 21 داره. 6 10 داره. 7 مکرون شوربا داریم. آش جان چاوا. اکای میشه 7 مکرون شوربا بوده برام فراد جان. حاضر میریم به سر طبق خرطو. بیا بچه چپا گردنش که چندی که چپا نکشید بچه. ایوش شبا اکای میشه خیلی برادران خفوره با یک روخی دیگه هرلش میکنن چندی که چپا نکشید بچه. ما هم میبریدیم. اکای جون حرکت نمیدونم. پافتور اکای دیلوار پافتور اکای میشه. اکای برام بیا که چندی که چپا نکردم. چندی که چپا نکی یک در بگی بریم بودی را سرد نمکه بودی را زدشکه نکنیم. پافتور اکای برام. شروع نه کدام بزنه طبق خرطو های. طبق خرطو آش شوا میگیم. اکا همون پول پرت اکا جان واتساپ دا بنویسه اکا. واتساپ دا بنویسه پروس اتک پرت کتن همیشه که نمبر کارتا تا پرت اکا. شروع نرین خبا یا بورگرد بعد یک خدر ارالک کدم. یا بور دیگه همه شورمش. یا بور دیگه همه شورمش شروع نر چی گفته. حاضر میپرتم چه جواب شده با. اکای برام جان اکا 600 پرتن اکا. 600 پرتن. پارتا فکر شر بچه چنی که چپا نکن. یک دو سه چهار پنج شش هفت. اکای برام یک دنول اکای دیلوار 3 4 6 600 اکای میشه 57200. 1 21 2 20 3 11 4 21 5 11 6 دیگه آشا گرفت 7 22 دیگه آش در رقم 6 بده برادرها. اکای دیلوار دیگه آش در رقم 6 مونده بدیم. نرد بینم دیگه آش در رقم 6 بده برادرها. چینی که چپا نکه چینی که چپا نکه رقم را پفتور که بزنیم بریم. پفتور اکای میشه چینی که چپا نکه اکای دیلوار اکای برام چینی که چپا نکه. پفتور اکای دیلوار
اکای باران جان چینی که چپنک اکا پفتوری پفتور این نره چینی که چپنک کرد اکای باران جان پول پارتا کرد اکای باران یا 1200 1800 ده خب بازو میکنی با خیلی کیف بده میدانی پول داری که با بگیریش میکنی بالا پول مول هم خیلی دفتر میگیرم با خیلی زمه بینی که اکد پول 30,000 شده میگی تو در پارتا 3,000 اخده با کیلو میشه کرد کینوش منه چنی که چپن اکای باران چینی که چپنک اکای باران پول پارتا نورش اکای بارم یک دنول اکای دیلوار 3 4 6 1 500 اکای میشه 57,800 رقم 1 21 2 22 این نره 3 20 4 11 5 20 6 20 7 11 چینی که چپنک که باران چینی که چپنک Ošo čavaka baron babiştirdi. اکای بارم پفتور اکای میشه پفتور Akay dilovar pakto. Konuşaka. Akay baron harun nişan iş akay nişan harun nişan. İşim demişim. اکای بارم یک 2200 اکای دیلوار 3 4 6 800 اکای میشه 57,200 کدام بزنه زدگی ده آش شوه. ماشاءالله یک سی. ده 11 سه 10 4 21 5 11 6 20 7 12 یکی اکای بارم آش چوکه برام واتساپ ها بی نکن واتساپ داره چی ننویسگی اکی کی جیان که جیان بنویس آخه واتساپ این هست اینجا اینم اینجا سبر هکا سبر واتساپ هکا 10 نمره 4 و 6 رقم 3 خوله رقم 3 را می نویسین شیروی نبیه رقم 3 رقم 3 مرمه یا رقم 3 برابرو 3 را می نویسین اکا یکی جیان اکا جان ها واتساپ دا بنویس اکا
واتساپ در نام خودت نیست اکا. یا رقم 3 4 6 که گرفت کی؟ اکا دلوار. آقا میشه. یا رقم 3 مرمد 7 نفریم شهر بچه ها مرمد میکنه مینویسیم. یا رقم 3 بازی زدش کن نشوه شهر بچه ها. برادرای رقم 3 موندگی هم میگیریمش بازی میکنیم. یا رقم 3 شروع نه. یا رقم 3 شروع نه. رقم 3 برادرای جون مرمه. با اکی برام اکی میشه اکی خیلی ولیت برادرای رقم 3 را بگیریم بازی را سر کنیم میشنم دو کرد. یا رقم 3 برادرای جون مرمه. گیرش یاد است کنی شده. اکی برام یک دو 400 اکی دلوار 460 اکی میشه 357 300 اکی. کدام میزنه خوشکی جون. مرمه رقم 1 21 2 23 3 20 4 20 5 20 6 10 و در آخر رقم 7 11 میده اکی برام رقم 10 که بهرام ارشد شود. رقم 5 6 7 مرمد 5 6 7 اگر پرت واتساپ همین اکای جیان اکا جان همین واتساپ اکا جان دیده استم اکا همین نویستگید میبروی اکا با فکرم هم خینه اکا نو همین واتساپ در هیچ که هیچی ننویسته اوزی مرا دانی فرمی اکا 5 7 همین نویسم اکا شما بیدین پول پارت اکا مرا ولی همین واتساپ در هیچ که هیچی ننویسته اکا همین باشم می پارتم اکا پول اخته اکا اکا شما بیدین 6 دسته 100 روبل پارتا همین چیزی که نیست اکا چه می پارتایی 5 7 مرمه رقم 5 7 مرمه
همیشه 300 دیگه پارتو هم نوش میکنم. همیشه سپارت نه 100 پارتو. رقم 57 اکای جان همین نویسه که بیاید قبول های که چیز نامده اگر چی خیلی که جان که شما بیدیم گذاشته. اکای شما بیدین 300 روبل پارتا رقم 57 مرمه که شما بیدین پارتا که 300 رقم 57 می نویسه شروع نه رقم 50 شما بیدین 600 پارتا کی پارتو؟ شما بیدین چند پارتو؟ 600 رقم 50 مرمه پنج هفته مرمت میکنه شروع نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبل پنج هفته رقم بذارم نمکه 600 روبل چک تا واتساپ در روی که شما بدین برادر رقم 57 موندگی میگیریم با کارت را میکشیم بازی میکنیم یا حرکت کنیم 57 تا میگیریم شروع نر 50 مرمه ده رقم دیگر 50 ده رقم دیگر 50 50 ده مرمه شیر بچه ها یه حرکت میکنین ده رقم دیگه ده رقم دیگه ده منویسین شیر بچه ها 300 روبل نرخی کرده پریز 1800 روبل شیرهای نر مرمت خوشمندای ترینکای توجیکی یه حرکت برادر رو منویسین شیرهای نر مرمت 57 ده رقم دیگه پنج هفت رقم دیگه مرمت شعرهای نر مرمت برادرها جون منویسین رقم 57 ده رقم حرکت کچر بچه رقم 57 موندگی برادر رو میگیریم حرکت میکنیم بازی را سر میکنیم اومدگه که آه تجون اومده میشه حرکت میکنیم برادرها 57 ده منویسین 57 تام بگی رقم 5 میمونه هفته بگیریم رقم 5 میمونه
رقم 5 شعرهای نرم نویسه مرمه. یا رقم 5 ما چند دارم؟ اکای میشه 3 و 4 گرفتگی اکا جون. چند سال دارم؟ 600 داری اوزی اکا جون. دو رقم دیگه گرفتی اکا. تمام اکا میشه جون. اکای جیان اکا واتساپ دا نویس نمروی کارتا تا پارتو اکا پرابلم نیست پول پارتوی همین واتساپ دا بنویس اکا پول تا مثلا چک تا پارتو یا چک تا نمروی کارتا تا می پارتو دا که اون چیزی ننویستگی خود دا که اما چی خود دا کی پارتو نداری کمیتر پارتو اکا واتساپ دا هیچ کنه نویسه دا کی پارتو گفته سام نشون داده استم شد اکا همین واتساپ در چینا اومده من چی پرتو مخی این های چینا اومده اکا نه اومده اکا جون. رقم ها را خوبی بزا اکا با بنویس بری که اکا چیز رقم بزا دیدی که اکا اومده است. اکای برام یک ده 3 و 600 دورا اکای میشه 3 4 5 600 دورا اکای شاوبیدین نوله 6 هفت اکای شاوبیدین دورا رقم 1 12 2 20 3 10 4 22 5 20 6 20 7 22 رقم 4 و 7 وره نه واتساپ نه نویسه مگه واتساپ بی همه آدمایی که واتساپ در نویسه همه ایستودگیه اون من در هیچ کنه چک پارتفته نه یا که من در چک پارتفته بی تمام همون که شاو بیدیم برادر و بره اکای کی جیان واتساپ بی واتساپ دستیم اکا چی با آخر رقمو خیلی نه اکا در واتساپ نویسه اکا هم رقمو که پل پافته اکا توره اخی در همین رقمو اکا واتساپ در واتساپ یا سلام علیکم یا چه بنویسه اکا مثال بینیم که خیلی چک در پارتو چند سو میواد 1800 شعرهای نر اکا کی نماشیبه بهرام اکا برادر و وره خوش من هسته اکا بهرام وره میدره یک دد وره میدره وره ده نیسته نه سادی اکا نه سادی اکا بهرام یک دد یکم رقم دواره ده میدره اکا وره میدره اکا پفتور برده میگه با فکرم یک دد وره ده که پفتور وره بنویست همون طوره اکا که برام یک دد وره ده باشن 900 ها وره رفتیم یک دد 4 7 هیچ که دیگه جیلانی نداره نه برادر و کارتره هم مشهوره و چینی که چپه نمیکنه که پیرو چه نمیمونم کنوشه
اینم بچه نه اون نویستکم باش 1800 گفتی؟ خوش افرم اکای بارم یک کده 1800 اکای میشه 4300 اکای شابیدین 7 وردم برادر کدام میزنه اوش 1 10 2 21 4 11 7 20 اکی میشه اوشی جانو چوان اکی میشه اکای بارم که برام اوشی جانو چوان هفتارا می نویسیم شریک چند هستیم شیده که 4800 آبشی پول داری هفتارا می نویسیم هفتار اکه شابیدین 6,600 پرتا نه دیگه تمام این شب هفتار چند بر؟ 34 که میشه 5 تن بگیریم اکه رقم یک دو اکه برام اکه شابیدین 600 پرتا اکه رقم 5 برادران می نویسیم چند پرتا؟ 600 پرتا شابیدین 5 اکه اصلاح اکه اصلاح 300 پرتا برادران چکو را واتساپ دا فرنگش می نیم اکه شابیدین یا چک تا واتساپ دا پرتا اکه اکای شابیدین 7 که 6 چلیفون 6 هفته هم بشه اکه اصلاح پول تا پرتفتی چک تا واتساپ دا پرتا گذشت قبول های اکه گذشت اگر اکه شابید 6 اکه میشه 3 و 4 600 برام نمیشه اکه اصلاح پول تا پرتا اکه اصلاح 5 بنویس یا برید یا توب ترکم نه که برید یا توب بودم اکه اصلاح پول تا پرتا که 300 چک تا واتساپ واتساپ بقام Alıştı kardeşim. Kız başka ne var? اکه اصلاح جان اکه جان ما پرت و پول تاکن کرده را بکشه مقصد بودی را زدشکن نکنه بستان کن اکه اصلاح 600 پرت اکه جان چک تا واتساپ در با می پرتفتی اکه می دیدم برای شنیدم که بود مونان دیدم شنیدم که بود مونان دیدم اکه چک تا واتساپ در پرتا که اکه مقصد گفتن همیشه نفسه سلوچی در کارای اومد 600 اومد اگه چک تا واتساپ در پرتا کم مقصد اخه
چک در خود دارم واتساپ را خاطر کنیم. تلفتا نکنه. خوشه. اکای بارم یک ده چور 800 اکای میشه چور 3 600 اکای شعبیدین 670 اکای اصلاح 5 300 دلار. اوزی اکا اصلاح یا منو دامجا ببا چک تا پارت اکا قبولان. دامجا اکا. سلام علیکم آمکسون. علیکم سلام اکا جو یکم برات شما. اکا مراد خوش اومدن اکا خوش اومدن اکا. اکا اصلاح دامجا کارتا را هوی کنم. اکا اصلاح دامجا باشه کارتا را هوی کنم اکا. اکا مراد خوش اومده اکا. دامجا خوندشم مثلا. برادرم میرم کارتا را اوی میکنم اکا اصلاح دامجا باشی نگاه کن. رقم 1 ایش اوی میکنم که اکا اصلاح بیاید. 20 رقم 2 20 کارتا آرامش میدیم نرد بینم اکای مراد. رقم 3 10 4 20 5 21 6 20 7 22 هفت کهشون اکای شعبیدین. اکای شعبیدین او شوا پفتارا پفتاری تا پفتارا می نرسن شروع نه. اکای مراد آقای خولی شوا کرد دمجا باشی مالشی بودی را. اکای بارم پفتور. بارم یک ده پفتارای 5 پفتارای اکای شعبیدین 6 پفتارای 3 و 4 3 و 4 اکای میشه پفتاری اکا پفتار باشی پفتار که پس باشی اکا مقصد اکای مراد جان 18 داره اکا اکای میشه پفتاری اکای برادر 3 و 4 روزی اکا پس کنه مقصد دا اکای مراد میتیم چه پس روزی رشته اکای مراد 3 و 4 برای که اکای مراد گفته میتیم شه اکای مراد جان پول تا پارت افتی چک تن واتساپ دا پارت اکای نه اکای مراد 3 و 4 گرفتم. اکای مراد پول پارت اکا اکای مراد جان پول میپارته کارتا را ما ارالش کردم میگیرم برادارو اکای مراد جان کارش شد تا پارت اکای بوزی را سر کنیم اکا. اکای مراد جان کم تاش خوش بودی اکای من مودا اکای مراد پول میپارته 3000 پارتو 3000 پارت فتن. 400 میمونه اکای مراد جان با همون چک تا واتساپ دارایی که اکای من معرف بینم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بارم یک ده
4 200 اکای شهابیدین 6 7 1 200 اکای اصلاح 0 اکای مراد 3 و 4 2 و 400 با توش ترکه اکا جان که تا بر وقتر می نویسی با می بردم توش می دادم اکای مراد امجد هستی اکا رقم یک اوی که دانچه سر میکنم رقم 1 20 2 22 3 20 4 11 5 20 6 20 و последний 12 22 رقم 2 کیه؟ اکای بارون و چواکه جون اکای بهرام موشیجان چواکه پفتارا را می نویسیم اکای مراجان اکای شهابیدین اکای اصلاح اکای بهرام پفتار اکای شهابیدین پفتار اکای بهرام پفتار اکای مراد مخن پنج اکای اصلاح پول تا پرت اکای چند سم شد اکا؟ اکای بارون ازید رقم چه گفتیم 5400 5400 مونده اکا اکا اصلاح پول تا پرت اکا کرتره کشم اکا اصلاح پول میپرته کرتره میکشم شروعی نه رقم چند موند؟ نه اما رقم گرفتم اکا اکا اصلاح پرت اکا جان اکای اسلام 300 پرت خوشه اکای بارون یک کرده 5400 اکای شهابیدین 6 7 600 اکای اصلاح 5 0 اکای مراد 3 و 4 1800 زدگی او شوه 1 11 2 20 3 12 4 11 5 10 6 20 7 20 برادرای جان رقمی ایشمه گیرم 11 12 11 10 ده 6 7 900 وره 900 وره مرمه اکای اسلام مدگو اکای جون نولش کردیم اکای از زمان دیگه بگه اکای جون ورش دیگه اکای مرمت کنین بدرون اکای وره 900 خویشمند مرمت شیر بچه ها 900 وره ده می نویسیم مرمت اکای از زمان دولی اکای جون اکای بهرام یک تمید رو ری 3 و 4 وره اکای مراد میگن رقم یک تکای بهرام 900 دمید رو ری 5 اکای یک بگین اکای همه به اون رقم های خودش اکای اصلاح 900 پرتا تمام کرتره میکشیم اکای اصلاح 900 پرتا کرتره میکشیم 1 2 6 7 5 3 و 4 8 میکش 5 4 نمیشه 20 اکای کی 900 پرت اکای اصلاح کرتره کشیدن شوریدن میگیرم برمی کشیمش همه هم رقم ها زدگی 4 نیم هزار باش اکای بارون یک هم بگیم یک گرفتم اکای یک بارم گرفتم اما خودش گرفتم اکای اصلاح اکای جان 900 پرت ها یک باز به من خیلی بخونم اکای بهرام اکای جان
برابر یک درآورد 4,500 اکی شهاب‌الدین 67 برابر 600 اکی اصلاح 5 درآوردی 0 اکی مراد 3 و 4 درآوردی 0 کدام میزنه برادرای جان 4,500 آشکی جان شود 4,500 دیدی شه برادرها سه رقم خودش ورده بود سه رقم ورده از سالش بر رقمشون درامه کدام میزنه آش شود چرایی نه اکا وره نیست واره اکا پرش اکا وره نیست همه را خوندیم رقم 1 دمیریم که شدن سر میکنیم یا رقم 1 21 میگفته ده دمیریم ده 21 میگفته 3 21 میگفته 4 22 میگفته 5 21 میگفته 6 10 میگفته 7 اقامی 7 20 میگفته پول اکی مراده اکی مرادیان 4,500 پول در دستی ما داری در بالانس دسته 4,500 پول اکی مرادیان باش شود رقم ها را می نویسیم شیرای نه مرمد رقم ها را می نویسیم اکی برام رقم بنویسه اکی از آمد واره نیست سیوزی بیچ نموزید 3 و 7 پفتار یک دد میگیریم دیگر یک دد مقصد بعدی وره اکجانا التیماس رقم بنویسه جان تا نگرد مکوی من یک دد که برام گرفتیم ایکان پفتار رو گرفتیم دیگر نمیتونم گرفتم اکی مراجعون اکجان بعدی وره رقم بنویسین اکی من 6 7 رقمی 6 تا اکی شهاب‌الدین میگیرم رقمی 7 تا گرفتگی اکی من 4 اکی مراد رقم 5 هم بگیرم دستندیش اکی مراد اکی شهاب‌الدین تال کشه 6 تا اکی براده 3 و 7 600 میپرتو اکی رقمی 5 خوشمند باشه بعد رقم ایش رقمش نزد ایش امید کنه که ایش میزنه رقمی 5 در کوچه نمیمونه شیر بچه ها بگی 5 اکی از آمد واره نیست بگی یک اکی شهاب‌الدین اکی جان بعدی وره من پفتار نمیگیرم رقم بنویسی میگیرم اکی مراد 5 بگی میگم 4 5 اکی مراد چی کن اکی شهاب‌الدین 6 بهرام 1 ده اکی رقم 7 من نویستم کن آخه اکی من رقم 6 7 نویسی 7 تا پیش خودت نویسم کن براده اکی خودت پول من پرتازی اکی کو بینه 900 اکی براده پرتاز مراد اکی 3 و 900 دیانه که شهاب‌الدین 300 دیانه یا کما 3 و 900 دیانه برادرای جون نویستم کو اکی ما رقم 6 7 نویستی اکم رقم 3 و 7 اکی کی گرفته بود براده گرفته بود اکی ما کی باشی مقصد دلشی بازی میکنه برادرای جون 1800 و 900 اکی بود یعنی 1800 1800 900 اکی بود اکی از آمد پرستاگه اکی از آمد شهرهای نر میرم به کشمش دلشی میرم خون شکر اکی براده 3 و 7 یک 200 اکی مراد 4 و 5 3 و 900 اکی شهاب‌الدین 6 300 اکی برام یک ده 3 و 900 زدگی ده قرطاو شوا برادرای جان یک ده میرم یک ده چی داریم 10 داشتیم 2 20 داریم 3 21 داریم 4 10 داریم 5 23 داریم 6 10 داریم 7 22 داریم اکی مراجعون با 23 قرطاو چه ده که
оши палаву чид, оши ҷони чава. Пафтороро ҳам хе менависен шерои на. Пафтор акай барада, пафтор акай Шаҳобиддин. Шерои нар далчи. 4 و 5 акай Мурадмон, акай Баҳром пафтор. Далчи мерам мекашим шерои нар. Ҳама пафтор дай. ده تقسیمه که خوبکش میکنیم شیروی نه کدام میزنه آش شود خون شود همش پفتار که بحرم 3300 شمونه آش پفتار اکه عظمت خودت رقم نداری اکه اکه براده 3 و 7 600 اکه مراد 4 و 5 500 اکه شهابیدین 6 0 اکه بهرام 1 2 3 و 300 اکه عظمت خودت داری رقم نداری اکه مراد اکه عظمت جان تو خط که بعد همی کنی شاید میگیریم اکه 1 22 2 20 3 21 14 5 12 6 31 7 20 رقمی 6 ایش اربانه آش نه میدونی چی شد اشبریان شید که دیگه آشه رقمی 6 ده آشه 5 بود کوزد نه 5 ایکه مراد ایکه خود داری 920 دیگه چقش نرسیده این پفتار برده ایکه میگه شیروی نر پفتار هم میجکیم پفتار ایکه شهابیدین 4 و 5 ایکه مراد پفتار ایکه بهرام پفتار ده تقسیمه که خوبش میکنیم شیروی نه ایده میگه چپال نگه چپ خوند شکن چی میتونم که بسیم؟ نه نه آزاده داشت اکه برده 3 و 7 0 مراد اکه 4 و 5 4 نیم اکه شهابیدین 6 1 نیم اکه بهرام 1 2 2 و 700 داری کدام میزنه آش طوری گوش شوه 1 10 ددم 10 داریم 3 ده 23 داریم قلوق داشتیم 4 ده ای بچه بگی این میدونی چی شد قیله 5 ده 22 داریم 6 تا 11 داریم 7 شوربا رقمی 4 تا قیله داریم شیروی نر آشی جان چوکه مراد اکه مراد جان قیله را گرفتی اکه آشی چوکه دمش میگیری یه هفته دیگه لاور افغانی میگردی اکه 4 و 5 اکه مراد پفتار اکه بهرام اکه برده پفتاری پفتار نباشی رقم 3 و 7 اکه جان دلچی مسئله شب بینیم اکه اکه شهابیدین پفتار اکه برده مو پفتاری اکه ما اکه برده بنویس اکه جان 3 بگید حاضی اکه جانی ما اکه شهابیدین اگر نگیره 3 را میگیریم اکه ما زدگی نبودم نه اکه جان 1800 دیگه پرتگی اکه برده اکه حالی 900 تا اکه از امد ایستادگی ایده دستی ما اکه ایستادگی مقصد 900 تا حالی ما هیچ جا نکردیم اکه در نمیده ریس برخواه اکه که براده پفتار اکه برده 1800 پرتو پفتوره اکه برده ما پفتوری اکه ما اکه برده همجا باشی پفتورت گرفتگیم پولت قوی دوی آمدگی اکه گپش نیست اکه خوند شکه که شهابیدین 3 هم گرفته نه اکه براده گرفتگی
Акай барада 3700, акай Мурад 4500, акай Шаҳобиддин 6900, акай Баҳром 1200. کدام میزنه برادرو اوشکی جونشا 5 گرفته بودیم که نگرفتگی مال یکم اخده در رقم 1 تا میگه 2 11 میگه 3 این نرد بینیم تاری گوش خیله اوش 14 15 6 21 میگه 7 قرطاو میگه 10 میگفته رقمی 3 با 23 اکی براده 1200 روبل مون چی دانه سن 1200 مون اکی کی 6 یه رقم داره که 300 مینوسه 1200 موندگه تقد پوگوری ای پرم بنویسیم مرا 4 و 5 اکی مراد پفتار اکی بحران براده اکی پفتار سلا اکی شاوبیدین پس میگفته 6 اکی عظمت مدروی اکی عظمت 6 مدروی اکی رقم 6 اکی عظمت مدروی بدروی اکی مرمت کرد رقم 6 بیست 10 نفر خوشمند مرمت اکی عظمت امیجه ده یک رقم 6 بگیرم دکم رقم 6 بگیرم ده یک خود خامشو بومه برو یک رقم 6 اکی عظمت بگیر پلاشون برام اکی عظمت ده سر پرتفتگه اینجا معذرم که بهرام همش پفتاره 1200 شاوبیدین همه پرتام نامش کن میرم برادرای جان بر سوی گپ چپ و سوی گپ چپ بهرام میشه تو سنده شکلی مزارش کنیجا نمونه میره که من سر پرتو 600 شده کده یکم خیلی نکرده باشه پفتاد بود کدام میزنه برادرای جان خامشور شود نخه میره من پای گپ چپ کنه 1 2 3 4 5 6 7 کدام که میزنه اوشک چود بعدی اوشک شو با حق شود شیرای نه یا رکت بکنیم خوشم اکی مراد 4500 اکی بهرام 1500 اکی براده 372400 اکی عظمت 6600 1 12 2 قرطو 3 21 4 20 5 20 6 11 7 20 اکی بهرام جان قرطو اوشد شود اکی بهرام قرطو اوشد شود اکی مرد 45 اکی بهرام پفتور اکی یک دو براده اکی پفتوری گبنش اکی 3 و 7 یک دو رقم 6 اکی عظمت اکی عظمت پفتوری همه پفتور
Акай Мурад 4500, акай Баром 1700, акай Барада 3700, акай Азамат 6300. رقم 1 21 ده 12 13 4 21 5 11 6 10 7 20 Vara. بیا بچه وارده شیرین ارمان انا واره 5 واره Акай Мурад 5 барам. 5 واره برادر واره را پر میکنیم واره جون زاره جون شد حرکت میکنیم شیرین ار هفته گیره کن هفته آزی اکر دو واره لکه از همه دوزی دی شبود رو را مقصد دی شبود رو را پس میکنیم اکه بارون اکه شابدین اکه شش آزی کو اکه بارون دو تواره مدرور یا نه اکه بارون دو تواره مدرور یا نه اکه دو رواره مدرور اکه عظمت اکه عظمت 6 تواره بدرور اکه عظمت هم امورا خموم شوه رقم 6 تواره بدرور اکه عظمت نمیگن رقم 6 واره خوشمن هسته 6 شورا. رقم 6 بگی 6 در 900 پر تا اکه شابدین بعدی برای لبوی رقم ابو نویس میگیرم بچه 200 شیرینت 5400 زدگی ده آش اکه مراد اکه 5 ورد روادی 4 ورد بود 3600 اکه بارم 1 ورد بود ده روادی 1800 اکه برده 37 روادی 9 اکه شابیدی رقم 6 روادی 9 stop base Акай Мурад 120 گفته. 6 ایمان نیست 6 اکه شهاب گفتی بگی که اکه نه اکه مراد گفته گو اکه مراد 5 6 گرفتی هر دشه اکه مراد مقصد رقم 5 نویسگی بودی اکه 6 هم بگیرم اکه مراد رقم 3 و 7 اکه براده 3 و 7 هفته اکه شابیدی من داخل نگرفتم Акай Барада هفته پس اکه براده میگرده که بیش Акай Шаобидин. اکه مراد آزی خود در خالی باشه بگی 6 خالی اکه خالی رقم 6 خالی اکه نه رقم 6 خالی اکه براده رقم 7 ایست کردم 909 اکه شاب رقم 7 کردم 9 میخونم یه باری دیگه برادرای جان بعدی خط گوش کنه التماس اکه مراد رقم 4 دواره بود 5 6 دروادی 2700 اکه بهرام 1 دواره بود 2 دروادی 1800 اکه براده 3 دروادی 900 اکه شهاب رقم 7 دروادی 9 Акай Шаоб рақами 7 6 нест акай ҷон. 7 و 700 نه 1800 نه اکه مراد جون 4 نیم مینوس 1800 2700 میمونه که رقم 4 دکه مراد جون
یا رقم دوباره بده که 4,500 داشتی اکا یا رقم دوباره به 4,500 داشتی 5 6 1 یک براد رو وردی 1800 مینوس کردم 2700 2700 مونده بود اکا جان مقصد اینه اکا مراد 4,500 داشت یعنی جامعت در رقم ورد رو وردی رقم 4 دوباره به 2700 مونده که توقری 2700 مونده گم نیست اکا مراد جان مقصد 1800 گفتیم از تو خبه عباری دیگه خودم حساب کنم مقصد چیزی هست که من هوای گفتیستم مقصد یک ده بعدی وره نه که ویگریش همی وره ده برو وردم لبای رقم بنویس برادرها همون رقم های خودش میدانه برادرها میرم رقم 1 رقم 1 20 ده رقم 2 11 3 20 4 رقم 14 رقم 5 22 رقم 6 رقم 6 11 رقم 7 نوبتش 10 این رقم 5 که مراجعان 5400 بالای 2700 خوش بالای 2700 پول که بعدی وره لبوی رقم بنویسه برادرای جان اشما می شود لبوی رقم 1 ده 3 و 5 اکه مراجعان 4 تمه گیرم اکه یه رقم دیگه رقم 6 7 اکه بهرام جان بعدی وره من گفتم ختم خینه اکه از آمد 300 پرتا اکه مراجعان 5 6 تمه گیرم اکه بهرام یه رقم 6 اکه بهرام خطی برای که رقم 5 اکه براده گرفته بود اکه از آمد 300 پرتا رقم 4 7 اکه مراده که شاهدین بازیدن نیستی اکه جان بازیدن مقصد همه رقم شا گیری اکه از آمد 1 2 300 میپرتویا اکه بهرام یه 6 تا قخد دغالتی دکه وره 4,500 بدیو 5400 5400 اکه مراجعون 5400 بده کم اکه از آمد اکه جان پول من پرتا 300 روبل دیگه بازی است سرش بتیم اکه 900 پرتا 600 شمینه 600 35 300 5 6 اکنون با چنده 2700 پلیس 5400 800 مینوس 600 هفتینی مزورش بندم اکه مراد 4 7 هفتینی مزور اکه بهرام 6 اکه اکنی مزور اکه براده 3 و 5 300 روبل اکه از آمد 1 2 600 داریم کدام میزنه آش شود همه را خوندم برای جان ای رقم 1 شکار میبرویم 22 1 2 22 3 20 14 5 22 6 20 7 20 برای جان اینم خیلی یکچینش میکنم وره 900 4,500 پول دامو باین وره 900 4,500 پول دامو باین
سپس رقم 3 در خواهشمند باشم ارامه 7 رقم 6 ورامه درآمده رقم 6 که برادرای جان مرامت ورا 900 که مراد 4 هفته ورامه درآید که سه و 4 ورا رقم 7 شیروی نر مرامت ورا یا رقم 7 هم مرامت میکنیم شیروی نر ورده می نویسیم مرامت کنیم برادر رقم 7 همه گیریم بودی را کرده را میکشیم سرش میکنیم رقم 7 900 ورا 4,500 پول یا حرکت میکنیم برادر رقم 7 همه گیریم شیروی نر رقم 7 می نویسیم یا رقم 7 بگی 7 گی رقم 7 در کش آب 900 می پرتوی کش آب پول می پرتوی که کش آب 900 پرتوی که کرتره میکشم 4,500 پول در بین شیروی نر کش آب 900 می پرتوی کش آب 900 پرتوی اکه برام 6 بر درآوردی 9 600 دوره اکه مراد 3 و 4 5 700 براده اکه 5 برابر 300 اکه زمان اکه دد برابر 600 شاب اکه 7 درآوردی اکه 9 کدام میزنه 4,500 تنگه و شاب برادرای جان ای رقم 1 خوی میکنم رقم 1 22 بده رقم 2 21 بده رقم 3 20 بده 4 10 بده 5 21 بده 6 21 بده 7 11 بده این رقم 1 4,500 اوشی چوار که یکی عظمت رقم 3 اکه برادر رقم 3 اکه برادر میگفته برادرای جان 1 ده اکه کی میگفته برام 4 و 5 اکه مراد میگفته رقم 6 7 اکه از عمل گرفتنی باشیم علامت 6 7 در خودت رسید 6 7 اکه از عمل مرامت نمون چند داره؟ کی؟ کسان رقم 1 4,500 ما یک ده بودم کو اکه جان بعدی برا اکه از عمل جان گفتن که بعدی برا چی گپ کرای اکه جان بعدی برا پفتور نیسته ختم کورسی بدی گفتی بعدی برا مدم یک ده بگی اکه چون این خطی 6 دادم 5 6 هفته بگیریم بازی خنگ نشه مایل بگی 6 هفته که از عمل دم بگی تشاور نمیدونم نه تشاور نه بعدی برا پفتور نیسته کدام میزنه آش 1 2 3 4 5 6 7
3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 خوند شکم Акай баром як кирди 0, акай Мурад 4 5 500, акай Барада 3 0, акай Азамат 6 7 4 500. تمام رقم 1 10 2 11 3 20 4 10 5 12 6 11 7 11 چیه پیدا که 20 یا تایخال میکنم یا رقم 3 20 برادر دالشی 20 میکنم 20 ایجون 3 برادر رقم 3 با 20 اکه کیه؟ Акай Барада. اکه برادر باشی چواکه با 20 گرفتگی 20 نیسته هم خرکفتم نیفتم 20 اگه جایی دم مونده که برادر آش 4 20 نه 14 اکه اکه مراجعون 4 اکه جون 10 آمدگه یک بوبا یک اکه بهرام 2 اکه کی عظمت 4 5 اکه مراد 3 6 7 اکه برادر رقم پفتاره اکه بهرام اکه جون 1 ده اکه جون 300 روبل میپرده اکه 3 و 6 اکه برادر 3 و 6 اکه برادر رقم 7 اکه عظمت بگیرم مقصد بوزش تو بیزدش که نشود که فلو نشویم барон чун гирифт? اکه بهرام یا رقم 1 اکه بهرام 300 روبل میپرده اکه پا میگه رقم 7 اکه عظمت بگیر اکه بهرام 300 روبل میپرده کارتا را میکشم اکم 300 روبل پرده Tamam. خوند شکم Акай баром рақами 1 0, акай Мурад 4 5 4 500, акай Барада 3 6 1200, акай Азамат 2 7 3 900. Tamam akay. الان میزنه آشا Maşallah. 1 ده 20 داشتیم 2 ده 20 داشتیم 3 ده 10 داشتیم 4 ده 12 داشتیم 5 ده 10 6 ده 22 7 ده 20 22 ای اکه برده هم خینه رقمی 6 акай Барада باشه. که برده آشک چاو بعدی آشور باشه نیم تقیله پفتارا را پر میکنه 4 و 5 اکه مراد پفتار 3 و 6 1 اکه 300 دیگه پرتو 2 و 7 اکه عظمت پفتار 2 پفتار رقمی 7 در کوچه موند رقمی 7 در کوچه موند صغیره موند رقمی 7 برادران می نویسین رقمی 7 میگیرین 300 اکه کی اکه بهرام پرتو رقمی 7 برادران کوچه در موند بارون زده سه بگیرین شایطه بارون کی زیخ مشاوخ. وضعیتاش میگیره زیر رقمی 7 حرکت میکنین 7 می نویسین شروع نه رقمی 7 می نویسین 300 دیگه پرتو رقمی 7 برادران مقصد بوزی خنگ نشود ختم که فلان نشود شروع نه رقمی 7 می نویسین یک میبینی بگیریز در 7 شروع بچه رقمی 7 میگیریم شروع نه خوشمندم Акай баром пардофт кунам мушкиле. نمشکل
رقمی 7 چرای نرم رمد اکه عظمت بیا بگی شکی اکه عمیق‌تر نگاه دارم در دست خودت رقمی 7 امانت اکه بگی شکی بیچاره خور و زور شد شرینه را میگیریم کرتر را میکشیم یا رقمی 7 بگیریم شکه عظمت مقصد رقمی 7 را بگیریم دلش بوزی را رش کنیم اکه تمام که از نماد با بگیریم شما که عظمت گرفتیم رقمی 7 مقصد اتای برون آبیسته که تر می شود که رقمی 7 که عظمت در نام خود در فرمت کردگیم خوند شد اکه برون رقم 1 0 اکه مراد 4 5 3 900 اکه برادر 3 و 6 600 اکه برادر 3 و 6 2 400 اکه عظمت 2 7 3 و 300 کدام میزنه او شوکه برادر 2 400 داری اکه برادر 2 400 داریم یک در 10 داشته ایم 2 در 21 3 در 10 4 در 20 5 در 21 6 در 10 بوده 7 در 21 یا 21 داریم برای جون 3 21 در بازی رقم 2 و 7 دینه برادر و غلطی 900 و مرحمت 900 و مرحمت که عظمت کتی رقم 5 که برادر رقم 1 بگی میگه رقم 1 گرفته من 900 پرت که 4 نیم هزار دابه پول که برادر 6 میگه رقم 3 و 4 4 وره رقم 3 را که برادر هم امو رقم ها توکوت رفتیم 900 میپرت که اکه برام یکه گرفتم هم امو رقم ها که کرده چی رقمی بودن هم امو رقم ها شد نوستگی شد که بهرام 1 که مراد که جون 3 که مراد 4 و 5 4 و 5 اکه برادر که برادر 3 و 6 که از نماد 2 هفته گرفتم از زمان 2 هفتش برادر اکه کی پول پرت اکه 900 اکه 900 اکه بهرام 9 اکه کی 4 و 5 برابر 5 برابر 4 درو برد اکه مراد چند دورم 3000 آخر که برادر 2 400 600 شما 2 و 7 اکه جون ما باشه 3 و 300 من میرم برای جون بکشمش اکه 4 نیم هزار ویگیر شد اکه برام رقم 1 دروادی 0 اکه مراد رقمی 4 دروادی 5 برا 3000 برادر 3 و 6 دروادی 600 موتون اکه از امد اکه 2 و 7 برابر 3 و 300 خده در جوشش سوده اکه کدام میزنه آش همه را خوندگی من رقم 1 میرم رقم 1 23 او شود 11 13 10 داریم 14 11 15 20 16 20 17 21 رقم 1 یکه بهرام 4 نیم هزار آشد شود در این موبایل با 23 قبولش که بعدی برای پفتار ندارم
برادرای جان اکای مراد یک ده اکای باران یک ده اکای باران پیش همه نویس برادرها همه یک ده را دم گرفتگیم اکای مراد بنویس رقم را 3 و 4 اکای برادر رقم 5 6 7 مروا 5 6 7 یه حرکت میکنه شروع نه 5 6 7 5 اکای مراد 6 7 میگیری اکای عظمت اکای عظمت 6 7 میگیری اکای کارتا را بکشم 6 7 بگیری کارتا را بکشم اکای عظمت اکای یک دره اکای پسش نشه اکای یک دره پیچه همه نویس خب 6 7 اکای عظمت برم کارتا را میکشم شروع نه کدامت میزنی آشابه میمونو برادرای جان هیچ نیست تقسیمش میکنم 1 2 3 4 5 6 7 کدامت میزنی آش میشه خون میشه اکای باران رقم 1 2 3 900 اکای مراد رقم 5 2 400 اکای 2 700 اکای برادر رقم 3 و 4 0 اکای کی بوده عظمت الله اکای 6 7 2 700 کدام میزنه آشابه 1 ده میرم 10 2 ده میرم 20 3 ده میرم 10 4 ده میرم 20 5 ده میرم 22 6 ده میرم 11 7 ده میرم 21 یه رقم یکی مراد 5 6 رقم شکست نه فیلم کرد هنگی میسی فیلم میکنه کن آشاوه تاکه 3 و 4 اکه براده 600 میپرده 5 اکه مراد چون نمیدونم 2700 پلوس 1800 حاضر به اکه رقم میده نمیشوه حاضر 1 مینوت 5 1 2 3 4 رقم 6 7 اکه عظمت ملاگه اگر بگیریم مرحمت اکه که براده اکه 600 روبل خودت میپرده میدونی اکه حاضر 800 پردون نمیگیری اکه 6 7 می نویسین شروع نه 6 7 مرحمت حاضر 800 اکه براده پردون 6 7 اکه مراد یکم رقم دیگه در پنیتن در 5 در پرش پوشش کنم اصلا بوزی زدش که نشوه کرد رقم 6 7 مرحمت 5 اکی گیری 5 اکه مراده رقم 6 7 اکه عظمت همی 6 7 میمونی اکه مرحمت که شعرهای نر مرحمت 6 7 گرد نیست اکه مراجعه خیلی رقم ها بوز کنم گرد نیست اکه جون 100 فویزه رقم 6 7 مرحمت 6 7 6 7 هم می نویسیم 6 7 هم می نویسیم شعرهای نه مرحمت برادرای جون خوشمندا 6 7 بعدی یکی آخه اکا جون یکی دو کتی بازی دارم و چه خده در یک میگیرم یکی دو مردک پول داره که شش هفته هم بنویسه شعرهای نه 6 نفره 6 7 همه گیره می نویسیم شروع نه
شهرهای نر 6 17 7 نفریم. 6 17 7 نفریم شهرهای نر. اکه از عمر بیا بگی اکه هم بوزی را زدشکن اکنه مردم که فلان نشان اکه اصلا با خیلی خودت بوزینگری میفهمی که اکه یا حرکت کنه اکا جون نمیشه شافت بگیریم کارتر هم میکشیم کدومی بری آش شوا شهرهای نر 6 17 7 نفریم. پروسا بوزی خنگ نشوه شهر بچه ها. اکا از آمد بیا حرکت کشه شافت بگیریم بوزی میره 8 نفریم. شهرهای نر 6 7 بگی میگی اکای باز شش هفته بگیریم اکا آه. آره 600 پرتفاگه. خوندشه اکای بارم یک ده 300 اکای مراد 5 3900 اکای براده 34200 اکای باز 6 7 نول شدی اکا کدام میزنه برادر 1800 باشه یک 21 2 22 3 10 4 25 26 22 7 20 یا ورچه کوتاه مدت داریم برادرها می نویسیم ورا 900 چه خیلی 3700 3900 اکا 3900 که مراد اکای مراد 3900 دیگه 3900 خونده کو که 10700 داشته پلوس 1000 3900 4200 4200 میمونه که 4200 میمونه که شاگردی نوه که مراد جون مقصد خیلیش اهمیت نمیده من خودم پلوس مینوسش میکنم که مقصد خودم اهمیت دادستم شم مقصد شاگردی نوه کم کم خطا میکنم اکی 4200 داره اکی مراد جون همه 200 این نرد بینو کرد شهرهای نر مرمد ورن 900 شهرهای نر 900 ورن سه و چهار ورن اکی برادر رقم 5 7 اکی مراد رقم 5 تا ورن مدروره اکی مراد رقم 5 شهرهای نر مرمد برادرو 5 برکه مراد زدم پس گاب نیست که برام یک در آورده دید برابر که مراد 5 در آورده که براده 600 روبل پارتا 314 که براده 314 600 روبل پارتا ورا در آوردگی رقم 7 ورا خوشمن است ماله گپش نیسته گپ نیسته که پول پارتا که
рақами 7 бародаро 900 рубли 7 вара бигӣ. Якай Мурадам 7 мега. Бародаро беса якай поёниш бинависем. Акай боз рақами 7 вара буд. Акай Мурад акаҷон 57. Акай баъди вара як дабиги. Акай баъди вара наметонем баъди вара бинавис. 57. Акай барада 600 мепартои. Акай барада рақами 34. Акай барада ҷон кун телефон батса. Акай барада парто 600 ака. Акай Баҳром акаҷон 1 вара буд. 1 дроварди 2 вара буд. Акай барада парто бозӣ задишка нашава ака. Акай бод 57 428. рафта неохи акаҷон омада ку 600 омад ака. 0 шиди. Акай барада 1 2 акаҷон нимак. Акай Баҳром 2400 мемонад. шеҳрои нар мерам мекашем 5400 задагида ош. рафтаг омадаги қабулай ака. ماشین برام میاد. اکای باز 7 دواره به 0 مراد اکای 57 درواری 2400 اکای براده 34 درواری اکای 0 اکای بهرام اکای جون 1 دواره به 2 درواری 2400 1 2 3 4 5 6 3 4 5 6 7 کدام بزنه همه در بردباری. من 2400 دارم. آخه اکا جان من 2400 گفته سم اکای مراد جان 2400 گفته سم اکا خدا افرین تپش که اکا جان 2400 رقم 1 10 2 10 3 21 4 21 5 12 6 11 7 20 вара бародаро 2700 вара 12 мегирем 11 мегирем 20 мегирем 10 мегирем 10 мегирем 3 و 4 برادران 2700 واره. شهرهای نرمه رمد 2700 واره خوشمندو 7 واره که مراد 300 میپرده که مراد برادرای جان 2700 واره خوشمندو 16000 بگیری. شهرهای نرمه رمد برادران 2700 که بهرام و رمد روی 2700 یک اکه بهرام 300 میپرتوی اکه بهرام 300 میپرتوی اکه مراد 300 میپرتوی اکه شهرهای نرد 2700 ورم روان 2700 وره خوشمندا 256 تا 256 مرمه 2700 زدگی برادرو خوشمند مقصد 256 پر 16000 بگیریش برادر
300 اکه کی 300 اکه کی که برام 300 دیگه اکه مراجعون پارتیون اکه کارتر هم میکشیم 3 و 4 برم میکنیم که برام یک مونده که اون باید 7 0 0 0 خواهشمند سه دیگه برای جون رقم 1 3 4 7 میرم 1 3 4 7 اینجا کشه از اون کشه برادرای جون 1 3 4 7 2700 خواهشمند 5 6 دانسته برا کدام میزنم برادرای جون نه هزار اوشابه 1 3 4 7 1 3 4 7 3 4 7 2 3 4 5 6 7 8 9 اکه مراد رقم 7 اکه برادر 3 و 4 اکه بهرام 1 همه 0 برادرای جون 9000 زدگی آش رقم 1 20 3 21 4 22 7 20 رقم 4 آشی جان چه و 22 9000 روبل 9000 روبل رقم یکی برادر یک ده بعدی برا بگیریم رقم 1 ده اکه کی عظمه رقم 1 ده اکه عظمه 3 و 4 پفتار اکه 3 و 4 پفتار اکه گرفتم تا رقم 5 6 7 مرمت 5 6 7 نه هزار داره اکه برا برای من بود که برا اکه مراجعون اکه جون رقم بگیرم اکه جون بنویس 5 6 7 5 اکه مراد 6 7 اکه بهرام اکه مراد 300 میپرتو اکه اکه مراد 15 3 و 4 اکه زمان اکه جون یک ده رقم 6 7 مرمت میکنه شرپلنگو می نویسیم 6 7 میگیریم رقم 6 7 اکه نوراکی خش اومد یکه نوراکی اکه پول میمونه پرتا یکه خش اومد یکه 5 7 اکه نوراکی رقم 5 2 400 اینه ولی رقم 5 نپرفتن البته برو آمدم اکه 6 یه مینو دکه مرادکه 300 میمونه 3 و 4 یه مینو دکه جان حاضر روید میکنم واتساپ دا بنویس اکه نورکی اکه پول پرتا نازی اکه جان پول ختمه پرتا اکه 6 هزار با دلشی دکه ولی 3 چی میکنم خویی 5 ایمه های اکه کی اخته اکه مراد اخته اکه جان 6000 تا پرتفتم اکه 2400 میمونه آمدگی اکه نوراکی 600 مونکه اکه از عمل یک ده 2700 دوشته 200 مون
برادرای جان میرم کترم میکشم. اکای مراد 5300 اکای برادر 342400 اکای از احمد 1200 نورکی اکای 5600 اکای برادر پولود گذشت اکای پولود گذشته باشه اکای بنویس اصلا دلشی بریم 6000 پارت کنم 4 5 6 7 3 4 5 6 کدام میزنه خوش شود میرم رقم یک دلشی تپرت پرسر میکنم 1 10 میگن 2 22 میگن 3 30 میگن 4 20 میگن 5 21 میگن 6 22 میگن 7 31 میگن 30 را با یک خالزد 31 ای اکای نورکی اکای من آشی جان چوکای نورکی اکای مراد خود 5 اکای جان 6 7 اکای نورکی بود اکای نورکی رقمی 7 31 کتی بازار ریزه 5 3 4 5 2 پفتور اکای نورکی پفتوری اکای گاب نیست اکای نورکی اوشی شرینا گاب نیست 6 7 اکای نورکی رقم یک اکای از آمد این یک دو گفتی اکای یک هم بگی مقصد لیشبه بازی زدشکه نشوه اکای من چه خیلی گفتم اکای برای گفتگی هر لایک پخش کن یا رقم یک اکای از آمد مقصد بازی شتابی زدشکه نشوه اکای جان برای همون گفته سم اکای گاب نیست اکای از همه جون بوجی را سر میکنیم میکشیم 1,500 1800 اکای میمونه میرم برادرای اردلچه خوش وکش میکنم نخیر با جمعکش میکنم شعرهای نه کدامه کل میزنی با خوشه کل میشم اکای مراجعون اکای جان 5 کتینولی اکای برادر 34800 دوری اکای از امجون اکای جان 1 دی 1 تنگه اکای نورکی 5 6 7 اکای 1800 دوری اکای جان کدام میزنی آش چوه ده تقسیم که خوب بکش میکنیم 1 2 3 4 5 6 7 کدام میزنی آش و میگیم با این بچه بیجوره این داشت نفته باشه شبانده باشیم این توقیه میرم برادرای رقم یک 20 ده 20 سه 12 4 20 5 21 بده 6 21 بده 7 11 بده 5 6 وره داریم 900 روبلی مرمد 900 5400 21 اکای نورکی اکای مراد وره ده برادرای جان وره را پر میکنه شروع نه 900 وره مرمد قبولش که شیر بچه وره اکای از آمد بیا وره جان زره جان 3 و 4 وره برده اکای 1 2 7 موندگی اکون میگیریم دوای فرتر هم میکشیم اکا جونم شروع نه 1 2 7 اکای از آمد وره میدرور یکون رقمی دوست میدوشت اکای از همه یک ده بیاد نیست اکای شیر نه اکای از آمد اکا جون 300 روبل می پرتویمون اکا رقمی 7 تجیلنی کدام می باشه گرفته رفتنش میگیرم مقصد ستاب نمیکنم 5 دوباره بود اکا اکای نورگی 7 پس 7 پس بود اکای نوراکی ده اکای نوراکی رقم 6 دوباره اکا رقم 1 ده اکای از آمد اکا جون 300 پرتوم اکا 300 پرت اکا جون مده مقصد 1,500 دوری اکا
رقم 7 تجلیلا کدام باشم علامت گرفته رفتنش میگیرم. 5400 ویگریش میشه. اگر که عظمت 300 پرتو خوشمند رقم 7 دانسته باشه نویسته شروع نه. اگر عظمت مدد پول پرتو کرد. که سلام اکا سوزی خوب. سلام علیکم اکا سوزی خوبی. شیرانه الله اکا علیشه جان داشتم اکا از شما پرستم. و علیکم سلام علیکم اکا. رقم 7 دانسته خوشمند بکشم شیرای نر بناگفی ما خوشمند بودم. نسته 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 3 4 5 6 1 2 3 3 کارتای خالی دارم میخونم. شکای مراد 5 بار 0 اکی برادر 3 4 دروادی 0 اکی عظمت 1 2 دروادی 0 اکی نورکی رقم 6 برابر در 1800 تنگه داری. رقم 1 11 2 20 3 11 4 20 5 12 6 20 یا برچه کتومده داریم با فکرم. یک میگیرم 2 مسته 3 میگیرم 4 مسته 5 میگیرم 6 مسته 2300 وارم آرامه 2300 بچه بیا وارا بگی بزبره بیست 2300 وارا چه برادر و وارا جان شده زارا جان بیا بچه زارا بیگ وارا بیگ اکای مراد وارا مدرو یکا پنجت کتی شیرای نر وارا شدگه خوشمندو یا تلاتوب میشن وارا را میگیریم و زیر سر میکنیم. شیرای نر وارا اکای برادر سه پس بدهیم. وارا خوشمند است اکای مراد وارا مدروی پس باشه. اکای جانی من پس بدم اس مقصد مرد لعرسش بکشمش که به غرز میخدل خوشمند است. اکای علیشه چانسون و اکای 2300 وارا رقم 1 3 5 7 خوشمند است شیر بچه خوشمند باشه به نویز جوتا بگیم 2300 وارا پس اکای مراجعانی مو پس بده 7 نفرم 1 3 5 7 2300 وارا اکای شیر دیگری مدرو برادرها خلاصیگه وارا نداریم خوشمند نباشه رقم 2 4 6 میکشم 2 4 6 میکشیم 3 کز کش کنم باشه همون رو میگم کنم باشه 3 کز بکشیم برم. نسته برادر 2 4 6 میرم 4 نیم هزار در بینمون پلن رقم 2 کدام میزنه آش با 6 سر شد که چی گرپه میشه 22 آش شود رقم 4 22 6
21 اینا برادر وره با 2300 2300 وره خوشمن است 2300 نورکی کم درو یا پس یکه دردش کشمش شرای نر 2300 یک ورکه مشه یکه میشه یک اکه میشه درآمد این اکه میشه 2300 میپرده میکشمش زمان میگه چندی اکه میشه میگه چندی است 2300 اکه میشه درآمدنی باشی اکه مرمت کن 1300 حرکت کنیم گیریم بود کفتر رو بکشیم اکه جونو رقم 3 5 6 7 موندگه برادا مدرویم بوزی میکنیم برو یه حرکت میکنیم تمام اکه میشه جون اجده داریم اکه جون پرد و کدوم را تمام میگیریم اکه یکه بار یکه میشه که نیست اکه میشه 2300 وره 3 5 6 7 اکه نورکی 7 میگه ورده میشه یک نگی 5 مبری اکه میفت اکه نورکی اکه جون ما 1800 داری اکه 1800 داری 500 رو بلی دیگه پردام اکه 500 دیگه پردام کن شعرهای نر 3 5 3 5 6 دن برادرای جون مرحمت 3 5 6 ده حرکت میکنیم می نویسیم برادرها ویگریش کم ترمه که ما برادرای جون نصیب دا باشم بری اکه میشه نصیب دا باشم بری اکه راست میگم اکه 500 پرداخت خوشمند رقم 3 5 6 نیست شعرهای نر مرم 3 5 6 حرکت میکنه شعرهای نر 3 5 6 خوشمند نیست یه حرکت شعرهای نر 3 5 6 نباشه 3 5 6 شیخه میکنه 500 پرداخت نولش کن یه مینوت برابر یادم نمیشه که 20 نمبر میگم انا فهمدم برادرای جون میرن کترن میرم کترن تقسیم میکنم اکه دو بریدم کاکا اکه نورکی 7 رو آمده اکه نورکی 7 رو آمده اکه جان نوری اکه میشه رقمی 1 در اومده اکه نولی اکه برادر رقم 4 4 2 را بده اکه
Ноли акай азамат рақами дед баравдака ноли. Ҳама каса хулоси гап ноле. Рақами як. 22 10 4 13 7 22 варай зура ҷазир кардякан 13 ошу чаваке Окей, барада шуда буд. кайки оши ҷону чавака 7,500 акайки будами чо акай барада 7,500 пули дига оши ҷону чавака Окей, замада дыра бигем. дера пул парто Окей, барада се чор. пул партака 3-4 пул дора 7 буди ака пул партака нораки рақами 1-5 як ҳай ки мода барада пул дора тамом як панҷа марамам кай модаки 1200 парто акай азамат парто ака кай модаки кай барада 3-4 акай азамат деда парто кай азамат деда пул парто Окей, миша як панҷа гирмагар. кай миша кадом мезана ошава шерой на кадом мезана шерой на ошаки ҷону шава акай нораки 6-7 акаҷон 600 дорӣ акай барада 3-4-6-900 аз амалака 600 миша акай 1-5-600 кадом мезана ошаки ҷону шава 1 20 2 20 3 21 4 21 5 11 6 22 7 20 рақами 6 якай барада оши ҷону чавака нораки нораки барада бифрисам акай нораки оши чавака бахшиш акай миша акай нораки акай барада пафторен
برادر در زمان 6 دقیقه نوراکی باور میکنم. اکه میشه پفتوری. نوراکی پافتور که میشه پافتوری اکا جون. که میشه 600 داری پفتوری اکه. آخه آخران دست بزا آخه اکه. کجا رفته؟ اکا میشه پافتور اکا نیست اکا. اکه نوراکی 6800 اکه برادر 346,300 اکه عظمت 300 اکه میشه 1.5 نو کدامت بزنی باشه جانو چمان. رقم 1 21 2 12 3 10 4 11 5 26 21 7 11 وره رقم 1 6 وره 900 برادر مرحمت برادر جون بنویسیم برادر کسی و چورت برادر بنویسه که شعر نر مرحمت برادر چورش برادر بوده تمام رقمی 2 3 5 7 برادر 900 شعران 900 برام مرام یادم کس پاپامان هسته برادر نه اشکانه سکه خود هفت گیرم کنی 14 گرد نیستن اکه عظمت خودت برادر نیستی کرد هیچ که پاپالان هم نیسته که مرامت که اگر دیتا بدروری مرامت 900 روبلی برا سگیر 600 روبل اکه برادر پرتا اکه برادر میگم اکه عظمت چیزه رقم 2 4 5 موندگی اکا جونو میگیریم میکشیم کارترا اما خواهشمان هسته اکا بگیریمش رقم 6 اکه نوراکی برادر 7 اکه برادر دروارد اکه عظمت 3 دروارد اکه میشه یکش برادر شعر اینر پول میپرتایم دازچه چکوچولی هم میکنه کچی گپ کورا بدایی اکه عظمت اکه 600 پرت خودت کارتر جیرینگ است گفتم میکشم اکه عظمت جون اکه جون پرت اکه 600 پرت اکه دلم قرار گیرم اکه عظمت جون خطاج داریم اکه
اکا از امجان اکا جان پارت و اکا 600 که بازی گرنی زدش کشید اکا 600 پارتاف نول میشه نول میشه ایش نول یک مینوت برادرای جان چنده 1 3 6 7 میرم 1 3 6 7 سه شش هفت. یک سه شش هفته 1 3 6 7 یا دیگه است. یک سه شش هفت یک دو سه چهار پنج شش هفت هشت نه کته خالی برادرای جان میرم خانم کدام بزنه با شکی جان شما که نولکی 6 دوره بده که 2800 داری اکی برادر رقم 7 درآوردی 5400 داری اکی از احمد رقم 3 درآوردی نول اکی میشه رقم 1 دوره بده که نولی کدام بزنه 3000 شما یک 22 رقم 3 20 6 20 7 21 رقم 1 که میشه که آشو شوه 3000 اکا زمان یک اکا زمان میگیریم رقم 2 3 4 مرحمه سه را میگم اکه از همه 600 میپرده 2 4 اکه میشه هم داده 2 4 اکته اکه از همه پول پرده 4 اکه شیر پول پرده رقم 2 مرحمه 2 که میشه همیشه رقم دو موندگی اکجون یا حرکت میکنم رقم درام میگیریم رقم دو را میکشیم گب نیست رقم 2 خوشمن مرحمه یا حرکت میکنم رقم درام میگیریم که برادر گیر درام یاد نیست اکجون اکه که نام پرتو اکه شیر پرده اکه از همه تا نوکه عظمت همه که یک سشه رقم 6 هفته 1200 کن رقم 2 5 4 800 کن اکی علیشیر دیگری پول پرتا چور را گرفته که همیشه اکی علیشیر خطایش دازوگم اکی که علیشیر 300 اومد نولد میکنم میرم
اکای نورک 6 7 1 200 برادر 2 5 4 800 اکای از آمد 1 3 9 اکای الشیر 4 9 کدام بزنه آش شود پرتفتم آمدگی اکای قبول است 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 میرم کدام زدگی در آش شود 1 20 2 21 3 24 22 5 26 21 7 20 یکی الشیر اوشکی جان چند با 22 پفتارا را می نویسیم شیرانه پفتار 2 5 4 پفتار اکای نورکی پفتاری رقم 1 3 6 7 1 اکای عظمت 300 می‌پرتوید رقم 3 خالیه برادرای جان 6 7 اکای نورکی پفتارای ننویسیم 3 و 7 اکای نورکی یا رقم 6 یا رقم 6 یا رقم 6 برادرای جان مرمه اکای الشیر رقم 6 گرفت 6 اکای کی مادا پول پرتو از اما اکای کی اکای از اما جان اکای جان 300 دومد نول میشه اکای کی 4 6 1 200 برادرای جان میرم کمتر یا میشورون شیرای نه یا وره پول دارم کوزی گرفتم نه اکل شیر جان من پوری گفت اکل ویگ دیشه گرفت اکل نه مقصد نه او اکل کی را گفتم اکل از آمد را گفتم اکل شیر ایدم میمونه تو کنید 1 2 3 4 5 6 7 اکای نورکی 3 و 7 600 برادر اکای 2 5 4 800 اکای عظمت 1 اکای 9 اکای علیشیر جان اکای جان 4 6 1 200 زدگی آش 1 20 دارم 2 30 دارم 3 21 دارم 4 10 11 دارم 5 12 دارم 6 10 دارم و در آخر رقم 7 دکو چیگه پیدا ایجاد 11 دارم رقم 10 خامشوربا داشتیم شیرای نه آش چوا اکای برده آشکی جان چوا شیرینه پفتارا می نویسیم پفتارا قبول میکنیم پس اکای عظمت رقم 1 برادرای جان مرحمت میکنیم رقم 2 و 5 اکای برادر پفتار اکای که 3 و 4 2 و 5 اکای برادر 3 و 7 اکای نورکی رقم 4 اکای علیشیر 2 5 برادر که نورکشان 3 و 7 نورکی 3 و 7 رقم 1 6 4 اکای علیشیر ده بگیم منجا کن داره 1200 که شیر 4 که جه تمام درخت خودمون ها یک شش شعرهای نرم عمل میکنیم بنویسیم رقم 1 6
یک شش بچه ها مرمه اوکی تموز داشتم اوکی کی هزار داشتی 1200 اکه چه شش درو شرای نر یک شش مرمه یک شش اکه چی؟ تو ساعت چند بازی میکنی اکه؟ تا همین ساعت چند شما بازی کنه من هم بازی میکنم شش کرد اکه میشه اکه میشه 1200 دلار تو ساعت چند اکه براده بازی کنی کتید بازی میکنم اکه تو سهر بازی میکنی پگه بیگه تمام میکنی بازی را اکه بر اکه اکن راکی دو پنج اکن توی نورسی و هفتو شنسد و شنونی اکه بارادا چور اشته اکه چور اشتد باز بیدیش اکه برادر اکن دو پنج شش هزار دوری اکه نوراکی رقم 3 و 7 نولی اکه علیشه رقم 4 خط 900 دوری اکه میشه رقم 6 خط 600 روبل دوری کدوم میزنه 1800 روبل او شش نخش میشن قدام میزنه 1800 روپی آشی جان شوه یک در چی داریم؟ 20 داشتیم 2 در 21 بده 3 در شوربا بده 4 در 20 بده 5 در 21 بده 6 در 20 بده 7 در آتالا بده 20 بده در خمی 3 در آش میشوه رکه نورکی در 1800 درش مقصد پول نداشتی آش چا اوکی برادر پرابلم نیست که جان 6000 تو غوری داری که مقصد واتساپ در بنویس میکارتم دکم شراینر پفتارا 2 5 2 5 4 پفتار اکه میشه پفتاری اخیران کن گپش نیست اکه یک شش فاتوره همش زدگی قنبر بگی بزر زدگی اوت شوه و تلا شوه اکه برادر اکه دو پنج 400 دوری اکه نوراکی رقم 3 و 7 1200 دوری اکه علیشه رقم 4 خط 600 دوری اکه میشه رقم 6 خط نول و کجون کدوم میزنه برادر او شش 1800 روبل 1 2 3 4 5 6 7 زدگی قنبر بگی زدگی قنبر بگی رقم 1 20 2 22 3 10 4 22 5 10 6 طلا 20 7 11 نخه جمعش میکنم برادرای اکچینش میکنم ورچه ده می نویسیم چون شده دو اکه برادر چور اکه چیه ورچه ده می نویسیم شروع نه ورچه ده ورمر همه برادر 900 روبلی وارا مینویسیم شیر و اینا 900 روبلی وارا برادر حرکت میکنیم مینویسیم شیر بچو رقم رو میگیریم کارت رو میکشیم شروع نه ورده دانسته میکشیمش
خوشمن و رده نداریم 2 و 14 میکشیم کدامش بزنم. رقم 2 11 4 11. یه بار دیگه برادرها کدام میزنن آش. ده 4 ده 4 ده 4. رقم 2 31 4 20. 1,500 آشی جان چوکه برادر. 1,500 آشی جان چوکه 2 بار برادر کشیدگیم برای همون 1,500. یه بار دامه زدی 1800. менависем бародару. همه روزی اکا 4 پفتو 1 2 3 5 6 7. ҳаракат мекунем бародару, менависем широи на. Рақами 1 2 3 5 6 7 холия. یک دو سه پنج شش هفت. واتساپ برآمده که آمادگی اکای نوزی یه مینوتش چندسون پول داشتی اکا در بالای پولت مینوس پیلوس کنم که چند شود که 5,400 داشتی اکای ما که باشی 5,400 داشتی از یه مینوت بخشش اکا 5,400 پیلوس یکی نیمازون 6,900 تمگه داری اکا. خوشمندم مرحمت. اکرجان 6,900 تپرت افتم اکای من که باشی پولو درفت کم شیر بچه ها حرکت میکنه می نویسیم برادرای جون 1 2 3 5 6 7 8 نفره مرمه سه گیرکه شیر میگن گبش نیست اکم سه اخته اکم سه اکه شیر میگن 1 2 5 6 7 1 پلوس 1 نیست 1 برگ نیست که از همه دور 1 برگ مردگه اکم کن نال شده نال شده اکم شهر این هم مرمه قبول باشه قبول های که قبول باشه که جا قبول های
менависем бародаро шерои нар ҳаракат мекунем е шербачо менависем ҳаракат мекунем бародаро менависем шерои на Alişe? Ne? Ne olmuş? Alişer خودش 800 بکن خمی 3 و 4 گرفت نه شد اکایی که از زحمت اکجان همی 300 ساز نسه و 400 100 روبل بلند بده یکم تمام کن شعرهای نرمرم یک برگ نیست کلام که از من شعرهای نرم عمل میکنیم برالله رو چندی از زمان اینا یک برگ هستی 400 میگه که نورکی مقصد اینترست نیست 400 همی 300 باشم 300 خوبه 500 سه رقمی رو زدن گیرن سه رقم رو اگر زدن گیره بارولارو اینا 500 سه رقمی دو کار تو زدن گیره اجداد نکنیم شده چند؟ 3 رقمی بله 3 رقمی دو برای که 2 رقمی تو هرتون هم تقریبا نمیکنم شعرهای نر 1 2 5 6 7 ایکون 600 بعد ایکون 500 هزاری 3000 فرق نداره شعرهای نرم آرام شعر بچه ها 1 2 5 6 7 هم نمیسه یک دو پنج شش هفت یک دو پنج شش هفت خوشمان باشه مرام از شعر بچه ها حرکت بکنیم می نویسیم شیروی نر برادر حرکت بکنیم می نویسیم رقم را میگیریم کارت را میکشیم شیروی نر حرکت بکنیم برادر حرکت بکنیم می نویسیم شیروی نر یک دو پنج شش هفت
شعرهای نر 1 2 5 6 7 مرمه. شعرهای نر مرمه 1 2 5 6 7. شعرهای نر مرمه 1 2 5 6 7. شعرهای نر 1 2 5 6 7 هم بنویسیم. خوشمند و مرمت. شعر بچه های حرکت 1 2 5 6 7. شعرهای نر 1 2 5 6 7 بنویسیم. شعرهای نر مرمه. خوشمان نباشه برادران جون. افیرم اکشم ایشالا با افیر میشه و همه تا سیلکن پرتایم کدام پول دارم واتساپ دارم مراجعت کنم.